قصدي لحن وحساري الفنان خطوة
الصوماليه كل يلا ابو ولاش عندك القاعه على عاوه مرتكوا كوريكي قدوميه ها عدنان اسماعيل حرسي وانا ركبت كي بلاها قبويه اي جي وي ال او ان بدن اني وان برها بشد حلكا كسو موقدي اني بدن كسو هلقمي مركا عاوه قدوميه اي سمرتكوا هاي ان شاء الله برسو خيبان حلكا حافده اكاس ايمك هيسو دواني قدو هذا ودرب وكاس وكا وانا قالت خصني انا ركزت هذا ومود وانا زينا وكاس ايمك innaku gabooye manihin innaku madibaan baanahay niman hawiye baanahay gargaarta baanahay ayeeyaanahay ana waxa goor jiray adeer waxa socon mayse gabooye midgaati ina adeer waxa la yiraahdaa filka joojiya ma fahamteen emeka markii ay xamdi bulowday sheekadii oon baa waxa arkaa anaku waxaan nahay madibaan ma garatay waxa la yiraahaa may maxamed gaad hadda ha war adeer anaku gabooyaanahay nimankiyo calankii gabooyay war saartay nimankiyo war waxaan ku hiri adeerayaan horta ma inika waalo shalay markii xamdi gabooyay gargaartan hawiyana maanta markay reerki keentay dhax gashay xamdi gabooyayna dib boosan noqonaysa gabooyayna may dib boosan shaqad dib iyo horan ma baa waxaan ogaaday dadkan inta yihiin xamdadiidun xamdi waxa weli diisay dadkan wallahi waxa la xamdi hadaan ka tiraa magaraysa anigu waxaan ahay waxa la ilaahaa bani israayil soomaarig inta ku jiraan okay okay waxa la labada cisha saxab ku tuban ay hadana oranayaan minihin marka saay mihi yahuudiyad ay ku oranayaan yahuud baanahay daskani waxa weeyaan daskani subhaanallahu wa dad waxa la ilaahaa bas waxay qaara waxay la mucaar soomaadana ku badantay dhaqankaas ma garatay inaan wal soomaalidu hadana ay taawala yaqaan ha ma garatay laakiin waxa weeyaan nakada waxa la khaasa waxa ku tahay ana ku sheegaya waxa weey qofku markuu isaga hub haysto markuu dhaqaale haysto markuu wasiir haysto markuu gaal haysto markuu isagu mujtamaaci ka muuqdo deeg wuxu doono u caaradi kara wuxu doono u diidi kara ma garatay laakiin adiga waxba haysan oo ina waxa la yiraahdo wax kasta aad diidid dhibaatadeeda leedahay ma garatay waxa ku diidi sidna wax yaani qancinaya dadkii maaha ma fahamti bas haasidnimo fulan baa hadlay ninkaas ama qofkaasi waxa la yiraahaa ayaanu fikradda anigu ma keenine waxa la yiraahaa isagu maadaamu keenay aan ka hor istaago won anu dadkeeno dhanba waxa san ku arkay ma garatay marka waxyaabaha walaalkay fikraddu kaane kuraa kuraa ha amba kuraa ambadi amay amba kuraa yaani ku teegaar sheekadii amba hadda wax doonisid wax ugu kordhi oo de wax ka si saxda wax ka qaldan yihiin amba iska aamus hadana wixii ana adu awoodna wahayn anigu sistemka iyo nidaamkaasna jecelahay ani way taqaana intaa sanadoodba ku jiray qadiyadahan dhalinyar badan waan soo waa la hadlay waxaa la yiraahaa maasha allah maanta waad aragtay social media way buuxaan nin kastaba anigu waan teegaaraa
هادو قضيه ما ديبان كلي وتو انبا تومال وتو انبا الناس وتو لان ني فوق ما وان اسمد الدنيا لكن وحا وحن ددك او خن ما قراي انا ادرس ولا هين وحو دونيو وحو رابو غرمست كواس وين نغ بدين هذا ما لو راع ما جرت ما لو راع ما جرت ما عصنت هاي كدومية أو جرجاقة مرتك وهاي أدي أنا مرت واحد كنت هاي بيش كي جحمتك القعل كعب بحي بيلها جرجرتها ولا لها مقرنة سهوية ده وحلا شو هاي الحكومة قد يصير سجارة يمكن حاجة أنا ورسلي سمك هاي شو هاي حنعرفك وايد شو هاي شو هاي ضلك بيا جبوية سيدا ماركتي ولا لها هاي عيال كان هبرت وهاي بكسوت شيء ده وحوي ده سومالو لأنه ودينا ليه هبرت بيسكوت هاي صح عيا ماله وحبا ومقام الله هاي بيش الجبوية وعدد صوماليات وعدد إيلان دشاي دول بيجا الشيء كتير بيجون وكتير ما عنده دول بيجي هادا عنك كعب حي أيه قال وحكرت شوينا إنا هادا هوا شيء دكوا جل زلو أيه قال إنا كسرنا أنو ولا بنين يسنتي يسر بوله يسر كيس يسنتي يسر سكر عن كتيرنا إن شاء الله مركا وحوي أيه صوب حول على يال أو حدلا أو دول بيجينا كحدلا أو كحدلا واحد ولا تاني قد متيدين إسرائيل لك ماينا إيمانين ما هرت حمدي حمدي هرت أنا وحبان كديدي أيامهن الصعداء خاصة دلوقتي أنا مكشكة هذا كلور تام حمد كارتي كتير بهاشي وحوي حمدي أي إما كانوا قريبين دكانة guri kalaanu guri ma soomaal dhaqan bay taqaanaayo waxa weeye gurigi hore ya inta ku sii xaraas ii jeebiyo guriga aan tago aan fadhiixad kaga tago waxa weeye dadkan waa walaalaheen ay ahaayeen ma garatay laakiin anigu wali ma caawin adiga ma aran adigu ma aran anigu waxa ka hadlayaa dhalinyartan komitaadka bixisay waxa ma garatay ee hatta dadka dhalinyarta imka qadiyada gabooyo ka hadashay loo qosoo galgalisa waxa weeye adeer waligeen gabooyan ahayn وراهن انت سو وحوا راهن ما قرتي قرني ما غادانا دا قام قال دا قام عشان يصدق جيم قام بكوري قبوي ما كنت قالنا ولا لك يبي يقول وحا هيد علو كوري سومالي بيقول لو هرتي قام قال هذاك انا متى كهضليو وحا وين الحمد لله وحا ويان اما كان انا مثلا بيج بان انا اقول لها انا قضيت قبوي كهضلا مد بحق قصب بحي وكريا انا كنا محمد قرقرتي ور ادو اللي وحن قور سو قري اي وحا كهلسي هذا مصلحه marka waxa weeyaan cus maadaam aad dadka hada doosida ka baxaysid taadar waxa wanaagsan si wanaagsan ma qaraysa adigu aanan hadal xun ku tuurin adigu aanan oran wallahi aanan kuma korobni adigu aanan wallahi wax ma isku nihin ina ما هو قانوني؟ إيه، عادي كم بس كذي كذي نبالك. أساسا. ها هو محا وحاجة مقدمك. الحمد لله والله في البودا والله. والله أنا كاير والله. بس كذي ما تشوفه والله وين أنا كم قدرت وحاجة لو كذي. هيو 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 كلو غير سكت. آه. آه كنت كاسة نود حيا نجي. ها والله في البودا. هيه. المهم وحويان أنا وحنا أمسينها مقرايسا. وحكي السبب أخلاق نمو. يا وارتي كل ما تاع. حتى كلمة المركز صار يقولوا. تدري وحام قرايسا. إن سنا معها ما قرتي وحا ويان ما انت هدا هويان كسعتين الان شروط بقى من هيدا انا شروط بقى لا يا هادو بقى حلينا ما قرت انا اسك سبود انا مي انا رجن ايوه موضوع انا ولا انا كيس بلا هذا ما امن سنت هاي ملك كويت شو اشكو بعدين كنت بيعناها تكويدينيو وحي تنين ما دبانات هاي كم بوكاريكا ما دبالي جيت لا كمو صاب احنا كمو ايمان عربنا ما هتدك عربت شيت مني ني هتدك صومالي لوبي من افريكان كابان هاي صومالي واسكو مخال هاي رسول كان عليه الصلاه والسلام وحو يري على شان قبيالاد ما فينا لكن عشان انا قف كان قبيل كيسا لا قرتو واي في عنت موقت قول شو عشان انا اف عربي ما هي بالعارفه لا سودها لكن قدومي انا بل وين تهوية ما امنت هي ما امنت اذا متكان وعينا لو عيي قبوينا وادلنا الله بحنا كل يرى كفتمه هاي شلي وحالي رانيبو هلب قيل عني هاي ايو وحالي وقال سني انت ما انت قلت لها كالي مركيبة عبولعن ده ميدع كرتا ووضني عبولد ده اقا مقال وضاني هوية عاقوة افهم هذا كان كل شيء عاقوة ايه مقال دي ده قوية بحي عاقوة ده ميمي عالو هلب كبا عطول لكن وقارصد انا هاي عالو وقارصد انا هاي مقال عالو وقارصد انا هاي هلب قيل بن عوني شري صلاح عيد خلينا عبورة عم صومالي عودنا آه. مكين هلب قيل قوة حين عود حي عبورة ده عذر ما يوني ساعد ده ما نساعد عبورة ده نوقف ما نساعد عبورة ده نوقف شري هلب قيل ما تنا عبورة سلام عليكم خلينا نقدره ما تعرف عندنا لو ترمل شو بنت حبر تكذب
وين أدنى استأذت قرب كيس استأذت ما أنت لقى جبه يعوق قاعد تصور والله مرة كبت تشللي أيوة كسر أنت يا ريت سكاي قادم شلو وحالي رام تشرتيني وحالي رايساق سيني علي اللي يقداوني مرة مرة تدينا هذا بسلام عليك حلو يا رب تنت الله سبحانه وتعالى وحكوا عيا قدوميها يا مي مي هذا البعوض أنا مي قدوميها هذا وينو دقي هذا البعوض أنا هذا البعوض أنا هذا البعوض أنا مي صلوا حمدي بكتي دهل مكا دك واسنا قال والله وبالله والله الصومالي هو الصومالي ملك سجكت هويه وقول انا درس وقول قبسن هار يدمه دبا وان كنايا وايو ولا سحر ولا سحر ولا سحر ودت سحر ما دها ولا سحر ولا سحر يا ولد الله سكدره ها ودتك ودنكودي حفدودي كريا لو هايست كنت مركان كادلو صومالي ما لا قيس انا جلسه خيرك كليو لنباتينيو لدينيو sawiya wurda maalintu kaca aya soomaali baabaday baan inta kale runtan ku sheegaya marka miyo nin la dheera baatay reerka saasa taariikhda soomaaliya ku lehad ku jirta ka dhalata maxamed gargaartay hawiya irri soomaalaha ninka dhulka soomaalida loogu leeyimid inaad ermidgaan iyo gobooyahan aad dadow didigada illa dadkan mid gaar ah لكن واحد كرمان عند الله دقوه ولا هالشيء كده. مسلمي أنا سومالي يا حري يا هولي يا رير ورديري يا بتكاس. وحنا كده حي ونكح. سومالي النكاح كده خيس كده حيسة. ساعة يدارون يدري عد كسته ولا سكورس ده النكاح. صح. ده إنا لي أبتي قبل سكونها. صح. لكن يجونا ماشي قلنا وسوق يدارون يساق بيجلان هرس ده يدور تودي. لكن أنا قولا. ولا كي بني رجالي قلي. صار بنت فاي في كسارية. صار أنا بقول كي يصيرية. شو حمدي شكلك ما كان ودد دب حتى نجهري ما فهمتي شلون ودد ويلان الله شن صلا كهر موضوع عوان قالنا يو كفش المني فهم حمدي أنا وحيا ما كهذا أنا قضية دن وأختي أنا وحقوين ما أنت عادتك شو كنتي أو حالي راح فورت من فهم كلا قصار أو حالي راح كراسي دا ولا كاسو أنت صنادع كلها ما كان أنا وهذا كهر أنا war caadi aan maray markay dadkaasi shuruudaha ay ka soo jawaabaan laana dad hore xataa gabooyay ay ku biireen qaar kale waxa la yiraahdo soo to hada lagu soo tuuray iyagoo wax isku yihiin xaqiiqadeen laana nin adamo ka baa ma qad hada ka kuwada ma fahantay maadaan maan ay sida ay tahay ma fahantay anuu inaadir aniga ay marka sabahay ugu oran mid gaalnimay ka saarayaan birba tumi jirti adeer barteeda رزق ما كوه الجري وحال إلىها وطنك عاشور ما كبحياء وحال إلىها ماشان أنا أبو أنت جو نبض ما كتشرت وحال إلىها هوبنا ما كتشرو دكان ما كتشرو ما فهمتي نينكا يجو يجو إسبار هذا سكول جانا يا هوية يو ما كيرتاني أدون كاسو سحنا عروسه ما أنا كسائر أنا كعروسه دكان إحنا وكفوك تهي وحال إلىها بدك حتى جبويه دتك ومشو تهريبا أنا جبويه ده غير ما قال هذا أنا أهدي أنا أهدي أنا أنا يشوف ها على هذا ده نار سفارت قال من دي ما كوكي لا هي جوايا بام بام كوكي لا حالة يبصر أي جوايا ها بام بام كوكي لا ها لا حامد قال لي ما لا يبصر بام بام كوكي لا ها صار قرحي لا يقعي ما يجي أنا قال نار لاندرا كروك هذا لان هاي سحب ضرورة صارن ضرورة ها لاندرا هي رجته وحي أربعة هذي أنت سخر حسوا على كل حال لكن كان دبا ku jirta wu dulmayay dulmigaana waxa ugu wacan wu ogaado walaalihiisa iyo garabkiisa iska fogaay maanta haddu cadis walaalka i weeyay وقرب استاقي عفس نواسي وين كم سؤاش وقوه رسون كويدين بسوع اليوم ما من سنتها إنا نلم ريبا ونحمد محمد كرقارتا أنا وعي هاي هذا كان كوضع أنا وقوه رأي سؤاش البشا يجي سوا هو هدي واتا ويلا إنا أصلا هذا أنت يسخر حسو أنا وقوه حقر حسو أني موي بات هاي لهي دوي هذا كان كوضع هذا عام سوي ما مسكرتا واتا ما مس وما خرتك نقض ما سوى قدامي ما عم سوى أخذ كيس أنا الله يبارك فيك تعالى حتى ما لو ما كوسيني خلاص
وحوير أنت حمدي أنا صراحة قضية أنا وح بضم كده قالمي خاصة شكل الهوية أنا وأنت أنت يا عم برا دسك وجوه رياس برا نوح يا هوية هاي ما فهمت هاي سؤال بكو يدروك الولاد دواء ده شو ده كوا ده علي هوية كوا علي تمشي قاعد يا هذا كذا يا هذا ما يدري يا هذا كذا يا هوها يا ما كوا ده وحيري ما ما قلت حتى هذا والله إنه ندوري والله أنا هو سياسي ما فهمت هذا هذا كذا شو عايشة جوابت ديسي هذا علي قدرت ما مهدي كذا بس ما ما هي أكيد نيمك الله هلا يا مهما كان شيكا ولي شيكا ولي شيكا ولي شيكا ولي شيكا ولي سؤاشا ويدي دلو مخارتي لها شيكا مين كان لها شينو سؤال ما ويدي مبحوي لك لي عمولي يا باستي يا مو سؤاشا ويدي ونم باسا يروي لك ما يغالينا سؤاشا جوابت روسيو وكور وريقيا ولا يركور وريقيا مو صوت جوابتي ادو عامس لا هاي سمها ماي يا رب تذكروا الشقية هذا وش هذا ما دورش ده ماي هذا وش لكن سؤالش جوابتي ديسي يا العقد نين ما دي مال ودي كيس يد كيس محمد قرقاتي هي ما طعم بسمع مثل متجان كيلو جوع أي جبوي لين تتريق اللي بحياه ولي هاي سطع دواء دواء هي هاي وقفت هاي سومالي وده ما قالت كنت رسوا مالي لا بعدين دين تشوفته أنا أكل رضي أنا أكل شيء وحقو هاي سنة ما شلته ما أقش هاي نية ودي كا دواء يا فهم هرت فهم أنا قاعد دت كيلو أنا واحد كبر واحد كوش شيء جاية حاجة أنا كبرت فيلم كان أيوه هو دوا واحد كوش شيء جاية أنا هو اللي مسكين ده أبا أنا ما أعرف وين أنا كوش شيء كمان ما قلت أبا شو هو هذا هو كم غير أبا أنا هو كوي هو كده نشتغل ما قلت والله أبا واقع أبا أنا adigu og baad hay ina tahay hawiye taayta shaqada ma ogahay hawiyahan iyo waxaan odhanba oo abahaa weeda urunta uu yiri iska tagay abahay yaa kha isagoo muddo la kixiyay libiida meel isu joogjiray waada yar bukaati aan ku garatsay okay ku sidaa chuu ashu ta marka faa waxa ka bartay ayaa ku sidaa ar waxaan goorisaa isaaq baran ha waxaan goor intaan isaaq baran intaan baran waxa la ilaahay magciye aan baran waxa la ilaahay gabooyahan aniga dhalinyar oo jaamacad ma ku jirnay ayaa dhalinyar ba suqacnay waa war dagaalamay أنا واحد كنت قال أنا قبيالد بامركات ما أنا مركا أنا قبيالد ما يجاهي أنا واحد ما نقرني كلمة بعد صوب حضي أنا ماشي دقال إلى لحقة في سكوتي ما لها تذوق في سكوتي مركا غيرت واحد قلت لي قارب واحد يراهن يا تهي ما كسر كل ما دبام بانه نمان هوية دلية هوية أنت حاجة حاجة كسب بدون بيراه عرض بو أنا كنت وحكوا هاي تشتي أنا مركا وين يا ويود ما أقول ما كسر حسن ملاوى ما دبام دتكن ما كسر كلهم ما دبام بتهن ما كسر مية هوية معه كسر كل ورقة يا مسكوم قاعدين هي تحية ما فهمتي أنا ما ركض دم بدل يرتدي فهمتي شيء وقلت لي وحوية شيء كذي قش شيء ما قرتي وحيرة محمد يا محمود وادد ولا لا مش عارف إيش أنا طبعا شيء كذي أيامه وحاس ويقع صبايا شيء كذي تحكم قاضي إيه حق إسكار تورك مدك بعدي ما كان عرباه كسر نظام لبعض وكان عادي كسر نظام aya dadkii markaan dhex galay odayaashay dhex galay waxa hadda odayaal gabooyo oo kala dhex galay de waxa jira waxa ma dhibaan waxa wuxuu galaa waxa weeyaan waa maxamed gargaartay ma gartay waa maxamed gargaartay maxamed gargaartay marka inaad sheekada mal isku diisana inanka yare inanka yare halka sanaa ee ma dhibaanka amba inanka yare halka sanaa ee waxa la yiraahaa hawiya maxamed garg maxamed gargaarta uu og yahay inay ma dhibaan iyo waxa la yiraahaa maxamed gargaar لكن وحكينا يا إنه مديوان وحال يراها إني ما كان وكبسي فوقادو وفور بين تو فايف وسوق هذا ها هو ناي فور كوتشي ها هو ناي فايف كوتشي أيوة يا واسو على صحة توالت ولا هو فهمتي وصعب فهمتي أنا وحيا ما هنكبودي يعني إن كان مكان ما كان دريت الأشياء كسيت وحيا ما هنكويري وحيا هاي يعني مدة ما كان أنا قضية برصي وحنكويري واي هي ما دام أنا ولا لا أنا هاي واي أنا كتجلس ويقول له aduuna waxa la yiraahaa yani wax u difaac weeyo ama dadkan qadiyada la nasiila Soomaali way gaadhay ma garatay waxa ku dijiye yani inta dadka inay kaana diisan biiraahay madibaanu inika ka tib ma fahamti hayaa la shaqada soo jirta madibaan kana inaad ruuxu ku diidaya nin 100 sano wax ka badan walaalkii ku daawanay oo dhibaato ku gaadanay ilaayo ito ilaayo ilaayo Djibouti waqti taariikhda madibaan ilaayo Djibouti baa la baxsaday madibaan waye iska daa waxa ka kaalay war maanta waxa lagu jiraa waxa la yiraahdo dawlad baa lagu jiraa
aha waxa la yiraahdaa nin ma jeertena inuu ka taliyo ahwiyo oo galiya waxa la yiraahdaa Isaaq inta ka taliyo diyaar ugu yahay laakiin isaga laftiisii ayaa xaqiiqo ku fadhiya oo iidiitsan marka inaadeer anigu nin yaanu anuu ma dhalinyarta ma dhibaana inay isku soo shubaan markii ba isku soo tuuraan sheekada anuu waan ku raacsanahay anuu ma ka jirtay dadkoodii la mid oo baan xaqoodii awgoogoodii iyo dhalkoodii raadsadaan raalli baad ka taa anuu diyaar waanahay laakiin iyaga laftooda anuu ma doonayo sheekada inay noqoto Layla soo dhawaaw Layla waxa way dadkii sidaydo kale aan badnaan anagoo dhan aanu halgabi jirnay beelaha gabooye aqado badan kala soo kulantay iyada sidaydo kale marka Layla waxa way gabadh ma dhibaana bal idana reeyada caawahan aragna waxay aaminsan tahay Layla soo dhaw Hamdiye soo dhaw ku soo Seti waad salaama waka qaaday leefki baad ku jirtaa waxa sidda inshaalla ma aaminsan tahay inaad tahay naag maxamed gargaarta oo hawiyo kasoo jeeda mise waxaad aaminsan tahay inaad tahay naag dalada gabooyee midgaanka lagu caayaa su'aal waa deenaada midgaanka midgaanka ka tigin su'aashay inaad tahay su'aashay ka tigin maasha dig baa yalla ku saabaayay anigu horta waxaan aaminsanahay ma dhibaanimadan aaminsan gabooyee ma aaminsanid markaa ka saarsata hawiyo ma aaminsan gabooyee waa dalad laakiin waxa waayay anoo yar aan garaacay waxa maqli jiray maxamed iyo maxamed way wada dhashay waan afkaaga caana lagu qabay ilaa maanta iyo maantaan dhashay ku socda akiita waxa waaye shalay haduu walaalkay na soo xaqubay oo na soo cayriyay waxay ahaytay oo aanu waxayd anagu intaas oo dhan isbixin oo dad anagu waxayd maanta isku filan aan nahay inaynu hoos fadhiisana iyaga ma ahan waa inay haddii maxayd xaal marin bixinayaan ay xukun bixinayaan waa inay baaragtay xalaal maalin cad baa la qutay banaanka iska soo dhigaan xaqa ay maxayd walaalahood siinayaan laakiin inay dhahana soo hoos fadhiisa mise hawiyaati hawiyana dadka kale cadaab bay mucaarad ku tahay waxaa kala saartin kaliya inaad maxayd maxamed iyo maxamuud iyo hawiye kala saar hawiye waa hawiye waa maxamuud gargaarte maxamedna waa maxamed gargaartaa la dhahaa waa sida dadku sheegaan qofkuba maanta ku dhaaranaya ma jirto laakiin sida soomaalida ay aaminsan yihiin ma fahantay marka horta inagu hawiye ban yihiin maxamed gargaarte inuu gargaarta waayo marka hadana isugu hadaba gargaarta waayo waxa ku kaymid damaya gargaarte maxamed gargaarte sheego laakiin hawiyaha sheegani ya maxamed gargaarta ayaa dhalay leemka Layla waxaa lagu dhahaa Layla Axmed waa yahay Layla Axmed kaliya sheego awowga laakiin ha sheegan ba taagan tahay gargaarta ayaa dhalay maxaa la dhahaa yaanan in lix hawiye muuna kamid ahay eri hay toy maxamuudka hawiye la dhahaa lama dhaho inaadeer hawiye maxamuud lama dhahayo ka khaldamin lixda hawiye la dhahaa liibaantay ka bacdi lixdi hawiye waa karaan la hawiye iyo maxaa la dhahaa allahumma salli ala maxamed gargaarta hawiye maxaa la dhahaa allahumma salli ala maxamed adigu lix hawiye weeyaa lixdi hawiye tv baa tahay marka adigu ka baxday oo awowga maxaa la dhahaa gargaarta la dhahayay gargaarta curadkiisi baa tahay maxamed gargaarta tahay iyo maxamuud gargaarta daama gargaarta wadanla gargaarta marka qoladan waa reer gargaarta gargaarta aabahooda waa hawiye ma la socota hadda xamdi inaga horta waxa waateen gabooyenahay waxaynu nahay qoomiyad weyn oo soo anigu gabooye mani adiga markaad aftirsatid Layla ma gabooye ku aftirsatay Ilaahay markaad ka cabsatid xamdi aba aniga hawiya shalay soo dayri maantina hoos fadhiisa gabooye laakiin waa yahay waa sax waa baynti laakiin waad ogtahay inay dhalashadaadu tahay inaad naag maxamed gargaarta tahay laakiin dulmigi lagu soo dulmiya diidan tahay marribi aan aniga shalay nin sabar yari caydiyey maantana haysta abti iyo adeer iyo macnaha qoomiyad dhan ah inaan dadkay bilaash ka soo baxo ma rabo oo marka aniga gabooyenimada fiifa gabooyaan taaganaa wixii tumaalo wixii anaasa wixii ma dhibaana fiifbaan taaganaa aniga habkaasa iga okay wax yar aan ku su'aal ku weydiiyo tacadaha qosmisu waa sax inanta reygeed qofka reygeed Layla maadaama aad gabadh ma dhibaana tahay caruurtaadina san waa qaala ku hayaan iyo ciyaal hawiye yihiin maad u diidaysaa caruurtaadi inay hawiye yihiin markaa aftiriskooda
فيري أنا جي عروتي أنا عروتي ده لبعض كلا نقولنا إن أنا جي عروتي ده لبعض كلا نقولنا استوب استوب ما يسوعش إنك ودي لنا كلا تري لهيب على وقت شخصي نقدر نجاي لكن عروت علينا إني من هوية يهيل موقعها ومتني لا يعني الحد كنت يجلس أمريكا قبيل كودي وادو أقشع يأفتر سكودي سبب ما كنت يجلس عادي كنت يصير كاجي رير كاجي مكا فهم أنا كنت شوابي يرسل أنا كنت شوابي إيش بها أني ويا يعني هو أنا كنت شوابي شكرا هرت هذا ما فهم الحمد لله شو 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 ما يلي عروت أنا وادو أقشع هاي هوية هوية أنا عربنا ده وحوى يحبوا مو بواني من الصومالي ما تقولك صومالي بحيث ملحقة قالوا هوية أنا ولا على هانو إلا والله أنا يرى طب كمارت مركز عقلي عقلي وحيريس يوم مركز صقري بوحى مقلتي هوية على دلتين ما فهمت ما كان الله مش لكن ده وحوى بحوى داخل عن لا يوم وسؤال صحوية ولا ربط أنا قدام بس إذا مس سنتي هوية والله دلنا لكن أنت أصلا على الصعب دلمي وحقا يجي صومالي دي كلام مجرم يساي الله يقول دري وما نعيق دور كلهم صحي تاوان كلا قبنا أنا قدرنا تاوان وذا قبنا لكن هدو ما أنت كجيري أنت أصلا صنادتك كصعب دلمي أنا جي ماهي شخص جه هذا تاجر ماهي إما كتير كان قرنك قبيلة تنعب من عدي أنا جا وحكم بدري النهاي تد كم حال هاي أنت أصلا كلام عنا من النهاي عفس مرينا وهاي بقول كنوا وبنائي 4.5 من كاسارية ولا لك يا عفس السي ما حد وش وارد سمركا نقص أنا ولا لك هاي سي حقيقة هوي هاي ديار بويا ديار بويا حمدي ما انت ليلى ليلى ان شاء الله يطول ليلى ان شاء الله كان براها بالشده
وليلى انت يصلح على حبيبتي شرتي انو مدغان ميه ليلى في ديويده دي وي دوينيه وحبيبتي شرتي انو مدغان ميه ده ويش بدي شكل شكل ما انت ايه والله ده ما وحبيبتي شكل وحبيبتي بتجيبها ليلى شلي مدغان ميه ما طلعت ما انت مدغان بالها ليه سبب مركا كتشوف يا شكل كتشوف يا خلاص وين عايشين خلاص وين تدخل سيدي يوتيوب كان مقول داري ليه وين سوق سوق أدار وحبيبي والله يوتيوب كان داري ليه هداك كتير ده أنا قد هداك ليه هداك كتير وعود سبر يا وحبيبي سوق مينو سب ليه واتحد سواشة والله في فيديو قاعد يبغى يوتيوب كداري أنت تدخل وين أنا قم متجان ما يجي نعم ما دبان الله ده ما يجي ما ما انت دفتر قال لي هو يعني مش مارك هنا غير من هذا باش حق الامبلس ما لو طلب لي ما انت انا نسيت ليلى انا راح لي ابو عمس ليلى انا راح لي سواش يجي تو سواش يجي تو سواش يجي تو سواش يجي تو انا نغني ما انا لو بتوا يس جو انا امبلس انا انا كذا انا هاي وسوح ساي حمدي مركه تصور رضا على مقعد كو سو قرتي متكا ولي كلي ابي جري صح كودي جيري نغدام تيهيد مركه ورت متكان واعي لكن سادايو نقطينا قبيل سوماليد هاد فريق طبيب امي كارانا متكان انا انا الله واس فريق سنه قبيل سوماليه الله واس فريق سنه لكن انا ديغيغي دلاشدي با حق وحي ولهين بان انا غير حق ولهي غرغارته حبناها وكو هيستو سوماليا انا وان كو هيسنيا اني با وقوي دغن ايان غرغارتني مو حق قادنيا ليله تصالي اربا كوسينيا افر سنه كبدن با هدينتا انت نغو سو بيرتينا صدح سنه وي كو دودا وان ليف سو ودا غليني هذين كان ليف كبحنا الهه بان كو داريه امي سا قبيل او غبويا با عيدودا قلوغيدا لنوغو كو تغي إما سيسنا ينوع عايين إما سيسنا ينوع هايستان ولي مي أدارك إنين قبويا أهاني لو قوهي ليه لفصو يستاغي إنا عذير ضدك وعداد بوكا وعداد اسقارين دماء بلال شيوه الغرور كان شيوه البوكتر صغيرا هذا أهران ما فهم إذا ماركا وحاوية على كل حال أنا وحان آمن سنة هاي مدبان إنو هوية هاي موسى داري نمانك هولا قاسم ده هنا يهين ماتشيرتين نمانك لا دايم حالا ده هاي يقول عدها هنا يوغاديه ورني ولا ونين كاقي اسكو تيري حمدي كاتك تيها الضبقل واي هذا كمان دامست هذا مارا دامست واي علي ليه هذا ما قرتي هرتي ايه هذا هرتي حمدي وحباك قلت ضرر ما فهمتي يا واي هذا كواي يتقال مقع يقو قيادة يا ايوكا بتقال ياك يا ريوكا عليك هذا كيقا واحا مشكلة حمدي هاي ستا مشكلة واحا هاي ستا ماكينة هوية ما تسعر ماكينة دا وكرايسا واحد اللي قبل بدل ما رتو ايش بيقول هاي بيقول لا شو لا شو لأنك كبر يسال ما هو هذا كبر يسال أنا كبر يسال أنا واحد جدا هذا ما قال لي لاي وحنا كل شيء جيا ما قرأتي ما هاي ستو والله أنا دي بعطي هاي سلام والله هذا ما هي هذا كان وضو الحمد لله هذا كان وضو وكو هاي ستا أما كان أسأل أم بلس أو بعنتا والله أنا أم بلس أم بلس أبو بحنا دي بعطي هاي دماء ويا أمس يا متجاني ما ويا أمس يا وانا أنا أكو فارم متجاني أي قصة وحا كبح أما قال الحمد لله دماء واحد لنا شمتي وايا أنا أقول ليلى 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 ما كورو فهم سينية waa weelay horta gabadh dhibaatooyin baa haysta war aniga dhibaatooyin waa waa ku haysta ku jirtaa anaku waxa la nagar 4 iyo gar 3 balku yaraa socdo ma garatay waayo imaga xamdi leela anigu arintan waa fahamsanahay ma fahamti sida anigu saa adigu waa tahay baa anigu ahay ma garatay waxa weeyaan dad aniga saa intaas sanadood waxa la yiraahaa Soomaali ugu daawanayay waxa la Ford Mark 5 sabab iyagu ku ahaa ma garatay oo sharay ugu yiri Cadnaanow adu hadaan in ma dhibaan tahay midgaan ba tahay maanta anuu midgaan ma dhibaan waxaan ogaa waxaan anuu midgaan markaan anigu diidsanaa hawiyaha maartay alaanigu hawiyaha ma iga gaartaa anigu ma doonay ma garatay anuu markaa midgaan ma nahayn ma garatay laakiin maanta hadaan la heshiinayo awalaay markaa gabooyaha marka laga tirsiro Muuse iyo Tumaal iyo Firmaanta deeninka magaca midgaan iska laha anigu ahaa oo hawiya aniga bixiyay ورتا بقى شي ما جدي وا كو صحو غري سنه هذا كو ولا كو صحو والله انا شاهد ما قال واه ونكون قبله شيكاده اللي يهي لبنن او ولالا مركه لوغيان انه وخصنا بختي انه وسك سو وسك سو سو قاعي دي هذا هو محمد يا محمد قالت ما بنتي ما كو صحو والله عيق وطوط هذا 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 كو ولا موسى دري انا ماها
تمانا ماها أنا ماها يا ما دام أناكو ما أنت أناكو على هذا هو لا يبغى كسر القرية معناه حمدي ما أنت لقى بلوه وأنا مركو هلا أقبل أنك متجان كأي شيء جي أصلا بعانيه واحد كلمك وشرا هذا اللي هكو هذا يا هو حقيقة لك هذا ما يا ما يا ما يا أنا أبو إيه لو أنا تيم يشارك ستة هذا شو؟ سنة سنة تري عيلة. ده وين؟ ده أنا تري علي مو بس كفرع كده. ده هذا يا بعد. لما يشتري هذا الكعك اللي لما كان عنا هذا. ده هذا جاني ساعة. وين نجا أمس وين؟ كوسح. وحويان ما دام ساعة تهي. أنا أبو مركن دي سنة وحن أنت الهوية عن كوسح نغضو. وعيا هذا كوسح نغضو شاب بدي سير رسمي يقول جيسا. ما قرتي الحمد لله أنا بدي أروح كل يوم كل صار نغنو. شاب بدي نو أنا قرنا. ما قرتي. لكن دتك كلام مقع. هرت كلاها. أوكي وحية سؤال. ماذا أنت؟ كم حد بيجي؟ كلام حد. حد بيجي بحث عن كلام موسيقى. ما قد أكو. ما دم يسطا. وريا ما حد كلام. ما أوصي. يا حمدي هذا لا دم دعتو. أنا هذي. أوكي هذا. ما نعلم. وقت ساعة ساعة. لا ما نبى بخت وضعناك هذا شاب. فطبخت العني متشرو. بخت العني أمس عنده. بخت العني متشرو. حد يعني قوم. أمريكا هوي أي بختي أنا وضع عني محمود كرجعتها لشيء أنا بختي وضع عني. ما حد ذاتك كلام. ثم أنا محل الله صيصة. الناس محل الله صيصة محل داعي ثم محل الله صيصة يحرم محل الله صيصة هو كم حشد له قبله مايو كم هو إذا وركيا على قاعدة شاب لا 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 عدنا عدنا هون تمشى بوقت مشى تبطل يقال الله صيصة ويعني يجي ما دين هذا هو كي صيصة محيط هاي شيء كذا وشيء كأنترين متكلمين كتبارك بتجام بلالية مصدرين بتجام بلالية ما دبان بتجام بلالية يا حتى بتجان بلالية ده ما أنت بتجان بلالية أنا البخت واحد يا تسيدا 4.25 وأبعي أيوة أبعي ما قاعد بتجانيا البخت أنت ما شلته حتى حين البخت العناي تواني جنجرينا ساعري بلا بلا بحكي كيرين أو كهر سنتها تأم ساعة صومالي قربها تمدو كيسير يدوفر كده رجع شو بقى كم بحنا نعلق شوف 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 وحكوا صاحب حي ملك أنا يحيي لك المنور ما يقول ما يقول يا فيلم ولا كم يقول أنا ولا لي ما حتى لا
لكن أنا قلنا كأنا حمدي حمدي في صومالينا ما أنا قلنا حمدي وشكله قصب ما شكله قصب ما أرني ونقدر أورك لا شكله قصب ما سؤال الشواب واي إسكندك إسكندك مكان ما يسعه وحاجة قبل وحنا سوي وأنا أنا كحرادة وجي يا رباش وحوي شيء هذا المغلطين كنا بارك ها أنا وحاجة بويا ماشي مصفر أنا جويا أنا جويا أنا كجويا شديد ده يا كذا ما قصب ما وحنا حمدي قصب ما كوي ماذا أنا وكوش علي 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 ما دبان وراح مارو ها ملعق ولا شنو صار لعق وحكى في عن ديكا كفي عن السجن ورا هذا ديكا ديكا شب هذا هذا انا نقصه هاي سنه وريت ها برنامج كان جي وير وامبريلا لكن رنت هواي وهذا الرشاد برنامج كذا شيء سنه وهو واحد جرو قفل البنا دواته هوا ولا سكر لكن ما مش كثر اه ايوه الحمد لله الله يا لكن طريقه صح ده انا كهذا النوع وقت صح صح ما وجه دواته وقف له قسوالك انا هذا وراك اللي بتك تو انا كشي كذا صح لكن انا هذا الحق كل حد اسكو داي حمد ورك اي شيء ادو ورك اوغتاي الا جامعتي مركا دغال كشات مرقاتي نو فر لكن حالس خير عاوا صل على مركا قرصا واه ماشي هذا كان بلوبه السلام عليكم وعليكم السلام وحوين عمو مركا او غريسا ما أنت جورجا كوتشرت ويلجا ما قرتي هذا اللي جراك جور عصبي ما مسكب حبا مسوى مركو هرا وأنا جوريجي هرا وحي علاقتي كصو قرتاي وحلا يراها ميسكي كصو جوري ست كل شروب بلالا سيستم بلالا سماها غفا صو سيستم بلالا لكن ها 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 جوري أو علاقة كايا ما أنت وديك وحلا وار عم ما قال أنا ديجا إلهي ما أنا واحد حمدي آموس وعندنا واحد يقول عمو سلعني فكرة إذا كوضو إلى خطبة صوقة لي واحد يقول إما كذا مر كان أنا أقول كبحه بروسس ربي واحد كصلي هذا صباح سيستم بين هذا لقوا بحه صباح ما أنت أنا وكل شيء ما نقول دن أو ما أنت قولي بان هذا أنا بقولي قولي مر كان هلايو ميانا أنت أنا أقول قولي ما أقول في عمي هاي في عطاي يعني أنا هدف كان ولش إذا هذا كي يفهم وأقولك إذا ما أنت أنا واحد لا هذا هاي جبويا كصباح عدنانو شاب غلاص نضرب جبويا هاي فهم هذا شوف حمدي توش بكر هذا كأوتي ضد مصلحة هذا هنا والله هذا والله والله أنا حاجة ما أنت برضه يعني فهم وحويان عمو أنا واحد كهلا يا ضد أمدن أو لو بغلاص نضرب لها متجمع بعد هاي جبويا تهاي ساسات هاي فورت بويت فايف تهاي نورلا قفصتي ضد نورلا قفصتي ما هل ما أنا أبغى بعيشه أيها الدوري سنين تراهين إما كذا صو عرة ما حوالنا هاي ميانا هاي مركو هذا هذا تجاود سؤال جي ما مش كتارك بس هذا الله تحلق أنا جوابي وياي وياي وأنا يا أخي أنا جوابي هذا سؤال شبك أنا سارة سريعة ما فهمتي أوكي حمدي واحد حمدي سنة فكرة جديدة أنا كويري أنا ير بابا أنا ضد بابا إيش يا جماعة ما قرتي عمو نين ما دمانو فكرة جديدة سنة ما شفتوه هذا هو أكتر هذا هو أنا وش إيه ما حكوا شيء يا عدك السبوع أكتر لكن واحد لقى هلا يا إما كم قرأ سوى حاجة أيد اللي يرت يقبلها عم بعدك السبوع أي كدي سنة يا حمدة واحد ويا أي كدي سنة ناي محبة أنا وأنا إسا محبة يوم حال علينا ندوسي حاجة سنة يا هذا أروح قال يا أخي حمدي ما هذا كلام إيه هذا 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 والله هو هذا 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 والله هذا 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 أناك دليلت إمك معارك ها إمك أنت أناك دليلت هذا معارك
وحسان هو نوقف قن عيني سي شيء كذا نبغى إيجاب إيجاب هذا بقى مص وايد شو بقول لك بس بقى مص إيه وصح يعني واحد كده صدق عباس محافظ وأدر إسماعيل هذا هي جا بره قبر كبير يا هاي هذا بره قبر كبير يا أنا والله يا عبد هذا المستقبل كعبد كذا كيف كنا نعين هلا ها أنا أبي ومعار هذا يا شو هذا هذا بين صورة مجا شهر بس صورة حمدي وحوى يا أمد أنت وحي عك قنع إنه ما قرتي وأمد أنت عصو صنادق أنت عصو مليون أو صنادق جبوا يي متقال جوا ونشري ما قرتي 4.5 أي ما قرتي هوية وح ومحي ها ما قرتي وحي أمدي هبيني ما مركلية مك كوركلية تتوحي وحوى وحينا عاير لوضع ما قرتي وقدم كوبان قدم كلامات ومركل عنه هوية كصبيرو ما قرتي عنو نر رعوان هاي dad ba jibuuti ama qade ama dibaan ama qade hada ka kooda kubir sak ma uru rar kubir sida ma uru kici weela gabo yaa ina ina dare wa shabba qala sanado la hamid gal yigal kun oo ni ma ka soo raali ma ka xadaabe in sax yahay والله هنا انا انتوا هلا يا بناكم بحيا واي انا ما ادكي سكر يا حاله وي وصبي هويه وغبي هويه واكدله تدلت كي سباتي صحي قلت كي سباتي انا ولدي وحنا واحد دولسه واحد دولسه عقوله الرقي وقاص الرقي ولا قدوميه حتى انا مالك اسمع انا عقوصه نقول عندي انا لك جوك انا لا حمل يسوي انا هذا المكوشين انا مكوش اه اي قبح ماشي ها عدنا لو ها هرت السؤال جو عرني كهذا الكسي عرني كسي واسير واسير عدو يقبح ها أيوة عمو عاجي مك بالساس راح هذا الرجل ووحو هذا تاني أيوة هاي هرت حربة هرت إن مركي جيو إن وانا وحو جروب وهاي دلالة هذا يدور على كذا هاي ترون أواي وحو دي ولا علمه إيه دلالة شو هاي مركب برامج كم مركب على مركب أكل صار تمت واصل غالينا مت وارون إن بروسس لما رد أنت بقول صار دبعت الوجه هاي قال سو ماليه ده أو هاد واجر تاري واتس لكن بروسس كده وين لما رد تنا هذا مركب فورا كان لسه أديك أورك هذا بس ما هيل جو قفل بورال وجوهنا كل مدة كم أغلب بنيت كم أنا قول كم أغلب بنيت iyo laftigu dhamaan hanin tii isku ordeen ay isgalayaan laakiin kulli dibaato la saxan in aya process la maraya kadib ma qanaan la gudbay laakiin koow markii qolka la sameeyay waxa la sheegay walaalnimada artiska dhacay walaalnimadii bi aya waxii waa laga soo google galaya kadibna wala marka taas ka socotay arinta adiga aad haysay iyo ma taqana daladana waa mid isku dad Soomaali oo kumidoobeen oo la soo dulmi iyadana waa taageerina dhibaato nagu ma labada waxa okay way aan waxa ku sheegaya aan ku soo dhaweynaya ma garatay laakiin fahmin hamdan iyada laftida anigu waxyaabahan ka diidsanahay waxa kamida waa aniga odayga aabahay ku jira dhib malaha ma garatay di aabahay maanta isaga noloshiisa buu ka hadlaya anigu sidan ka hadlaya ma garatay aabahay noloshiisa waa soo dhameystay wuxuu doonayaa inuu ku dhameeyo maanta aabay ku guuleysto walaalubay oo waxa la yiraahaa oo de waa sidii Sinaaya maartay Sinaaya soo taqaan madaxweynaha Soomaaliland inta aanu ku tagin wuxuu isku keenay dulbahaanta iyo isaga isku keenay oo ka baxay meesha markii dambe way qasmatay ma garatay waalin doonayaa inuu wixii si dhameysto oo waxa la yiraahaa thank you maadaama aanu isku keenay iska dhaqaaqo qabrigiisa iska galo laakiin waxa way aanagu mustaqbal baan rabaa carruurteedu mustaqbal bay rabtaa dalin yar badan oo ma dhibaana
oo waxa la yiraahaa social media ku jirta oo in dad oo gabooyo aaminsan oo inay gabooyo cid kastaba ay ka jecel yihiin ayaa jira ma garatay okay sheekadan hawiye waxa la yiraahaa iska xireeba ma fahamtay anigu waxaan doonayaa in nimankani maanta amba dhalinyartan aa leedihiin iyo waxaa la yidhaahaa hawiye ayaa waan xaal marinaa xaalkaa maa la diidin nin diidsana inta walaakileeshiya ma jirto laakiin anigu ma doonayay beritoole sidii waxaa la yidhaha beela ka mid ah oo gabooye oo kabacdiina ma jirtan inta soo baxeen ay ku yidhaaheen waxaa la yidhaha baaswarkaygii baa jabsateen xuquuq aanay ku lahayn dhulkii ay wax ku qabsanayaanay ku lahayn ay suurad ay noqdeen uun ma garatay markii dambena markay maalkooda iyo waxooda gashadeenna iyagii baa jabsateen ma garatay qaar kale oo qadiyadan mali jeer bay qabiile oo gabooye naga mid ay ku dhacday ma garatay marka ama anu maanta waan kugu soo noqonaya dhib ma lahee dee waxaay haysaa ma qalad ba intaan ku yidhaaho xamdi intaasan isku haysanaa inaadan waayo dadkan ku biirana dhib ma laha waxay dadku ku sameeya dhib ma laha laakiin dadkan waxaynu ogol yihiin sinugu raali gelinayaan anagu uma rabay gabadheeda inta la guursado anay gabadheeda nin guursada anay gabadheeda nin guursada amba walaashi nin guursada adeer anigu ma u baahni anaa ka badan ma dhibaankaygaaba ka badan marka gabooye laga yimaado waxaa la yidhaha haddaan doono niman caraba siinaya marka soomaaliba anigu masi anigu walaashi nin caraba qaba ma garatay anu nin go-aan soomaali inaan meelba kasoo gelin go-aan gaaday baana anu saaxamti iyo dadkan ma yihi anu go-aan baan leeyahay xataa walaashi nin caraban siiyey ma garatay marka anugu gabdhana mayna iga baahni laakiin waxaan isla qaban karnaa waxay haysaa maa dhul baa siinaysaa maa wasiirada waxbaa iga siinaysaa koord maafkasaa iga saaraysaa sidaan ugu heshiinaynaa hayeshiinayna horta ko waxaan ka bilowna horta adu go-aankaada adaa iskale nin iyo aabihiis kala go-aan adduunka waa jirtaa dadku wadan dimuqraadia joogtaa sax anaga ko waxaan ka hadalnay horta dhalashaan ka hadalna ko adugu waxaa ka hadashay dhibaatada iyo mataqaanaa jiwal iyo gabooyo waxaan caddaynayna horta marka hore dadkan inay dad gurbataa wayihiin oo curudka ee hawliyihiin sax kadib marka stabka labaad waxaan caddaynaynaa inay walahood la midoobayaan dhibaatadin laga xarminaa dhulkoodii iyo saami qaybsigooda walaalnimo iyo ehelnimadu ma ahan qofka ay sheegta oo awal ayuu wuxuu sheegtay dad uusan macnaha dhiig aysan wadaagin wuxuu inuu ku biiro sida dalladoo kale rabo ma ahan tani waa dhalasho wixii kale oo process ah iyo mataqaanaa in walaal dambe oo dhibaato isku qaban aysan jirin annaga caddaynayno waa waxa socdo iyo shirar ka socdo marka iyaana kahordhe annagana harna walaalkeen annagoo adigana ku tisgelinayno aad na tixgelinaya inaad taas aad aamin waana ku brocesskaas walmaraa nin walbo marka walaalaha dareemi kartaa qof iska dhashay oo meel ku yimaada laakiin waxaan ku midoona anaga caaw anaga adugu waxaan ku isku bahaysan karnaa moogta raaliyaalakiin arrintaas ashibt waa arrin saha waa arrin laga fiirsanayo arrin laiska ordaya maahan waana ta hadda socoto waktiga qaadanaysaa laakiin waxaa la jiraa waxay yihiin ma ninaas mase awel ayaa asal kuwa ahaa dad wada dhashay oo mataqaana amo anu saa amo hadaba maal anugu saa kuu sheegay horta nin wiyo walaalayn weliba maxamed gar hawiyo dhan maaha maxamed gargaarte iyo maxamuud gargaarte inta imika xamdi xata waxaan isku haysanay ma garanaysaa waxaan isku haysanay xamdiyey sheekada ay ka buloomatay midgaan waxaa la yidhi laba nin oo lugeeyey ninna bakhti cunay ninna uu diiday ma fahamtay marka maanta haddaad tidaahid waxyaabuhu a dhalinyarta madhibaanku ay ka carrayso amba ay hawiye inay kusoo di midgaannimada ku dhigaysa ma garta waxaan ku ihi xamdiyey imikana adigu waxaa leedahay anu midgaan ma yihi laakiin maadaam sheekadan ogolaatay waxa ogaataa midgaantii la sheegaya adiga intaa tahay number one waa inay dhalinyarta ma dhibaan ma qal hadalka dhalinyarta ma dhibaan shukri adiga si fiican masla iga bax xamdi waa inay ogaataa number one waxaa la yidhahaa midgaankay diisan tahay inay iyada tahay waa iyadaa maanta la raali gelinaya midgaan baa la raali gelinaya maaha ma dhibaanu hadalkaa ku wado de hadalkaa ku wado waa ku siinayaa waa ku siinaya charis waa qodobka koowaad nintashay oo dhibaatadii dad mataqaanaa oo intaasoo qarni ay ku geystoon anagu waxa geysan ninkii geystana maanta intaasoo qarni oo dhintay oo ase u baahna caaqil riga oo gaa inaa xamdi u
وسارتيد وآتريد وأقولنا حمد وحاء وقراطي إن دبر على هو ذي سورة دين على وعاء هدم كسورة ذي ولا لما هنا يا ولا أرتب هذا وأنا قال هاي ولا أرتب هذا عمله ما جديدين إما كحمد وما جديد كده ما كذي زري لكن حمد وحاء لو دور أنا ما أنت مت متقال تلرير من كل شيء وأخذ أنا أنا كاديد محمد قرقاتة أنا كاديد لكن إيرك الدنيا جاها يبغوا خلاص أنا سويت جري وأنا أنا ودي جاها أنا هذا ودي في ما مقع ما مقع أيه مقال ما مقع أيه مجلس إنتي ما مقع أيه مقال أي الله كفو كفو أي سكتي أنا ما قاعد أيه مقال ما قاعد أيه مقال أنا يا ما قاعد بالله هاي دكان بالله دكان كذي ما قاعد أيه مقال عادة أنا ما قرقتها ويا والله يقانم مكان ولا فوين تها ويا أو نعيش كان مقعد متجان با مسكح لو بروجراميو هاي استمتع لا اورنج انا هاي بري انا ما والله يلا يبر مقعد با سواد با ما حسنت قدامي تمام انا هلك هاي كمان ان دراسي ليلو وايضا لفتي ذا فيلر ناس كرسو حرر جرني او بركو ور اذا المركا سو سين ام اي سو كور وراسي كو سران ليلو مقلاي ليلا نو هلك ما سرى وعندنا وسلاما ان كفتن كيس لكن رنتو وهلكاس عندنا ورا سلامتا سناكسن ما ولا هرت برشو ناكسن هرت انا غو اد بان غو فرحسنايا هذا كان كو دمهي ما قرتي هرت ان شاء الله قول ما يري رجينيا ما قرتي انا غو عمه ما كسو هرجيدي لكن انا غو سان انا غو هره او شيغي مركسو كان كهدلا أنا واحد جعلهاي مركا إن شاء الله فور فايف فايف كمركا لقبحه ما قال ما أنت فور فايف حمدا كسرتين أنا قال أكتر لسك صورة يا ما قرأت ديار بانو هاي مركا لكن تاكور لكن دواي دواي عباس ولا الله السلام يا أنت من جم يبرقتا ويا هنا بنقطة رزرو سرا صص تاسين بلين هذا أنت كان حسين بيرتين أي فين أنت رمتي عباس السلام يا عباس نكل هذا اللي من جم وانكو سلامة يا ميو ما يا عمو ولكم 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 عمو والله ولكم ما قرت انا واحد اودي كروي نقع عونا يا اوكي عدنان وحوية تاني سنان سنويا رقي اقفكو برانساني ولي ما ينسو قباني مهي مدي واحد ايتهاي عدنانو وحوية هكو الولي هكا عنهان اطلس عن 4.25 حليق اللي قصار يا وان اقول هاي تاو وان كل قادن يا وان ما ديبان نمو يوم معاد هم بتقال من هسه نعديكن بتقال واحد لقوه عاي سو ما لو دم عنا لقوه عايذي وعاي هاي خدك واحد لقوه كذا سو دوميه من مدى قرقر طردن وانا هاي الله هاي عدنا قدوميه من مدى قرقر طردن السلام عليكم عبد الله علي يرو سو دو ولف كذا عبد القادر عبد القادر سو دو سو دو سو دو وانو هاي وانو هاي هذيات صح سو دو سو دو عمو في اللايف تبدا ونس في عنا هاي وانا اذن داونا هي ها سفعان اذن داونا هي مرك مرك ان انا وعارك هنا اذن حدي اعرفوا ان اولو اللايف كسوق الله انا نفتخيقو لكن سورسقل ويلي ان ارتبع ويان عدنانو قررتو شده دبا والله بنو صح ان دلب ايا دلش صح والله بشي يوكلب دون صح دلاد واحد لما تاع شركة هذا شركة بابور تسميسو مرسيدس بنز اللي يري هذا دياريسو صح وحوي يعني مرسيدس بنز شركة كنا قاكرتا لبا كن قف أمشان لبا بقول كنا قفا شركة كنا قاكرتا صح يعني يلا وحوي يعني وشركة تاسو شركة منفعة ماشي العجها إيو وحكى صباح يايو شركة لقوا يايو لو ذوذان يا موقت يايو سامي قيب اللي راتاس صح مركة مركة سامي قيب وقادنا يسد إيا مركة أنا شدت هاي أبترسه عبد القادر علي أفرح لقوا يرادو صح وحويا اسكن نوع معها اسم لها صح حمد وحكى هلا إذا واحد هاي يايو منفعة يوم حيث الدنيس يوم إسقربسي يوم تاجرو سيان أرهلو أيان دلد أقلي لكن ديك إيا دلشان لي هاي وقفل يقان
oo ah Xamdi Maxamed Gurgaate hawiye irir Soomaalana ah sidaas ay ayadu ku aftirsanaysa marka halkaas weeyaa meesha farqiga idin dhaxeeya labadiinno yani waxa weeyaan arintu midna waa dhalasho midna waxa weeyaan waa iyo dalad dalad waa caadi dalad waa la geli karaa inaad ku jirtaana ma aha mushkiladna ma laha daladaas waad ka tirsan tahay waxaad ku samaysanaysaa hawlahaaga hawlahaaga maalinlaha ah iyo shaqadaada aad u baahan tahay aad ku samaysanaysaa laakiin dhalashadu iyadu waxa weeyaan lama tiro lamana jaro mana go-do dhibkii dhacay iyo maxay helay cabashadii iyo tabashadii ka timid arrinta iyadaana waa laga baxayaa insha allah sababtoo ah waxaa la sameeyey gole loo bixiyey golaha midnimada gurgaate hawiye oo bandhigaysa oo u bandhigaysa oday maalmaadkii culimaahudiinkii aqoonyahankii waxgaradkii u bandhigaysa in ay arrintii qabsadaalahood oole ahaada oo ay cimamad saaraan oo ay maxayaday is-casaaraan iyagu oo ay xumayn iyo xaal ba bixiyaan xaal iyo xumayn bixiyaan oy ogolaadaan oy walaalahood intay awoodaanna dibudejin u sameeyaan intii maxayaday meesheeda ku nagaanaysana ay yidhaahdaan halkeeda gurgaate eeg gurgaate iyo hawiye waa kale hawiye waa ka wen yahay gurgaate laakiin gurgaate waxa weeyaan waa qabaa'ilka ugu badan hawiyaha markii la yidhaahdo qabaa'ilka ugu badan hawiyaha ayaa gurgaate ah gurgaatuhu waxa weeyaan waa maxamuud gurgaate waxa weeyaan waa maxamed gurgaate waxa weeyaan waa salcis gurgaate waa wadalaan gurgaate waa maxay ahday ninka la yidhah xaskul hawiye xaskul xaskul weeyaan xaskulnaynu ku jiraan malaynaya ma huba waa layga badiyaa taariikhda laakiin waxaan ogahay in ay yihiin gurgaatuhu ay aada u badan yihiin ha badnaadaane markii gurgaataha laga tago daame gurgaate marka la yidhahdo kale waxa weeyaan qabaa'ilka ugu waaweyn soomaalida oo dhan oo la yaqaano oo maxay ahday qabaa'ilka la yidhahdo muduloodka iyo qabaa'ilka laysku yidhahdo hiraabka laysku yidhahdo hiraab marka laysku yidhaahdo waa taqaanaa hiraab waa qabaa'il aada u sarreeya oo badan oo tiro badan oo marka la yidhahdo muduload muduload intiisa kale waa badanya muduloodka wuxuu kala baxaa shan qaybood ama lix yaqaano dadka dhan ay yaqaanaan bis abgaal abgaalkaas tirada badan la oo cid walba ay taqaano inay aada u tiro badan yihiin ayaa waxa kasii badan waxa kasii ka intiisa kale waxaa jira mudulood badan oo maxay ahday dega inta u dhaxaysa xamar ilaa kismaayo inta u dhaxaysa ma garanaysaa dadkaas marka tirada badan leh waxa kasii mid ah oo iyagana ka mid ah habar gidirta oo shanta qaybood u kala baxdo aad taqaanaan oo maxamuud hiraab ayaa la yidhaha dudublaha laakiin dudubluhu isaguna wuxuu ka tirsan yahay habar gidirta oo waa dalad kale baleeg daladuhu inay jireen halkaasaad ka garanaysaa maxamuud hiraab iyo ninkii la yidhahdo madar kicis hiraab waa isla dhasheen laakiin haddana waa isku dalad oo waxaa laysku yidhahdaa habar gidirtaas marka aada og tahay oo macnaha tiro iyo tayo ba aada og tahay adiga ku dhaado oo marqaati ka tahay iyo abgaal oo aada tiro iyo tayo intuu leeyahay aada og tahay iyo nimanka la yidhaahdo macnaha wacdaanaa jira waxaa jira hillabiyaa jira waxaa jira nimanka la yidhaahdo niman kaloo la yidhahdo waa badan yihiin yani nimanka la yidhaha muduloodka laysku yira aaday u badan yihiin waa shan qabiil shantaas qabiil iyo shanta qabiil oo kaleoo habar gidirta laysku yidhaahdo oo lagu sii daray marka silcis gurgaate lagu sii daray maxay ahday wadalaan gurgaate lagu sii daray yacni dadka soomaaliya dega markii la yidhaahdo hala xisaabtamo oo hala tiriyo yacni waxaa laga yaabaa inay keligood dadkaas gurgaataha la yidhaahda ay noqdaan 50% soomaali oo dhan marka laysku tiriyo xaqiiqdan kuu sheegaya yacni marka tirada intaas la-eg dadka intaas la-eg ayaa waxay rabaan maanta walaalkood oo ay curadkooda u yaqaanaan oo la yidhaahdo maxamed gurgaate in ay inta u yimaadaan jilbaha qabsadaan ay yidhaahdaan walaalo waa lagu xumeeyay raalli ahow marka xamdi waxay ka hadlaysaa
يعني إني جبر لاندرة تحي لاندرة أي تحي يعني قف دب أذك أو بغن أو ترى يتحيلة أو محي هذي حد الصومالي معروف كا الصومالي كلي ما هن عالم كورن معروف إن أي كسر جلده ويكون أبترسته لكن دلنا دقوية ويكترسنت هاي وين كسي ترسان دون تهدا يدو بهتو معنيه دون معها إنه يكون أصل تهاي لكن هو كذن دنا يكدح عركتي دن تهدي وين هالك كرهت سنة جا وجدد ذي ذو مركب واحد كتير يدو هاي هاي أنا لي هاي هالك أنا واحد كل لي هاي محي هذي نقن كا ديجنا وحويا ملبن كأبتر صدا معنوه وأنت أسمرك أدو ماشي هذا وتكجر كرتها لكن س وحذا إنكر كرين أو هذا ديد كرين وحويا وأبتر سكاجا كرين كرتها وايا أدو وح ما كاد يزين مفهوم عمو هذا كم وكسر لا حمد ولا تسكاني فهمي عمو لأن يرتم دباكم مدة سنة أنا محمد قرقاتيهن وهذا كان وحليلا محمد قرقاتين ولا ليهن ماشي وحيالا يورو مركز شوكتين ما قرأيسا واحد شلو وحلي راه فرد دبلن هاي ما قرأتي انوكو مركا هوية اتيدين حمود قرقارتي ما تاتيدين ماشي لما يرتم الليبان فرد دبلن با ماشي نقايا لو دودا حميسين ويا ما قرأتي مركا واي هاي انوكو ساشك ويديني لما يرتم ما انت عانيقا عدنانو كلا الى مدى حمد لنا عسكالك عانيقا الى مدى دنيار باشرة ما قرتي سومالي هتشوغان يروب هتشوغان ما قرتي اللي ما دبانو ده واسف كلي موحدة أضيال كلي لم مثلان ما يشل وحويان واي أنا جو كله عدنا نو كله سدائي قد عند عنسا وحاليرا وحا هيسين وإن قفتي سقو ير سقو يربو حكوسو كري إلى يو أفرت قبيل بعتر سيو وهوي محمد قاتو كريا صح يا أنا وأنا توصلنا ضد بيا الله يا الله درك كحافظي تومالي يوم مديباني يبري يوم هؤلاء يوم أنت أنا كنا وحلاه هاي بدأ وين صنادق قال أنا صار ما قرأت وين ساي كذا سيدا دنيير تن وقعد على عيني سن هذا بقى ديدن دنيير بيم كتير حقن أك دنيير وين كتير حقن أنا وين كمان أركا قاربكم من سوق ريا عم سيدا وقعد على عينك تين دنيير تن مديبان ما دام أتهدين دنيير سوك سبحان الله ما يدري لما كنا بنستدي كل سؤال شو توه بعنا سؤال سير عصنايا سير عنا قوي ما قرأت سادو قعد على عينك تان إن إنسان دل الله وقبل حلاهين فلا وجدوا منك أنا كهذا ما يبح بحتان ما أنا كهذا ما يبحتان لأنه أنا سادو أنا قعد على عينك وحالك دنيير تن مديبان ها أنا وأضيع وأنا شق دنيير تن مديبان حالك قعد على عينك وحش شق فريه دم لك على شان دلنا صحيح ما يسوي سيدو حال مرني صار هذا يا هذا كان كوس صحيح سوى اسكتها انا واصل 45 سيدي انا غصار سيدي انا راي هويه وصعد لك سيدي دك وشك ده سيدي عمرك قدوميه دك انت اصلا لا قص في انا الصومالي سنينك وعيال عربي انا في الصومالي قبري سيدي انت يا وقع بيني وين كري متقن انا انا وين كري انا في الصومالي قبري ما نقول مركا قدوميه وحكومه هولي صعد اسكو سوكو ما دام انت اصلا صمد متقن على قولها انت اصلا صلب جوي اللي معك انا محكوم عليني سيدابا مانتا 4.5 وغا بحينا الله يغ سودري سيدابا اني لمي دو بكريا حال مرين سيدا كو بخينيسان سيدابا دول كو هلي كريا حقي اوغ سو كو هلي كريا شيخه كده كو سالزتها وركاسا دن انا كجوابي ان شاء الله هاي ان وحا ويان هورتا انغو برنامج كان ام بلاوني ان وحا ويان وا برنامج سعناي إن شاء الله ووقت قاضناي وقت جن قاضناي وحليش قينايا وبلان لوردي جايا سدي دت كان هرت اللور اللي قلنا أول شيء وحأقوله ريا إن دت كي لالا فريستو وهذا مثلاً دلني أرتاح شيء يصير وهذا يعني يجي لقوسه بربارية إن أي جبويهين لقوسه بربارية سلوقة ترى مسهلة نواصل أشيء صح سيلوغاتيرو صح دمانه دوحه دمانه دونه وحي نقونسا يعني ددكو اسلام ما قرنسا صح
إن هرت أضيادي طقنك هو وينا ويلش أشيء يصير لي أضياش طقنك المدير ده هاي طقنك كل كسر جيلي وحمان تلقيت السنة يي إن أي هرت وذا فريستان وأي جوجل وذا فريستان وسلطنتي خير مطيبان لوس اللي سلطنت دودي ولا يرهدو سلطنت دي اللي دينك قاعد هرت واتن مركه هرة مركه هرة إن فرها لوس وقليه سلطنت دودي أتحسين جسدي يو بحياة ذي تاج كيكو حد نجري مركز ما له حسارة تمرقر تاج كمقارنة تاج كي بقرطية بقرطوية ذا مركز ما له حد بوسارته وأذهب سطوي إنه تاج كي كيكو حد نجري وأتهاي نكي الأوجي نكي الأوجي اللي دي يجري عرض كمحمد قرقات اللي دي يجري مركز أياد بحياة ذي أياد مركز ومركز واتقن عيسى كان هذا ذي جوكتو هل كي مركي هرا ال أتكب حضي وأتكت تكتئن الجوكتو مركز خبصتو هذا بقنا عيا أذكره وأكتها إنا تهي إنا محمد برجات سوما صح وأكتها إنا تهي إنا محمد برجات مركز واحد كليه وبه أنت هاي إنا هذا شب ضمانت غاد أنا ومركز هدا واحد عن كش غير إنا وحي هاي ما إسلا هدا إنا كله يا عدنان وسوق عقالة يسر مقدشين الجاي معها واحد كله يا waxan kuleeyahay hay wax weeyaan waxan ka shaqeynaya sidii aan gacanta kuugu soo gelin lahaa taajkii laga xaday taajkii laga xaday ma sha Allah ayay sidii aan kuugu soo celin lahaa oo aan dhakada kuugu saar lahaa ayaan ku tala jiray markaan madaxa ku saaro oo taajkaaga aad hubsatid waxa wada yaasho hamza ka qaynaa sayo waxa wada taajka madaxa ku saar يا عم هذا وقف مع واحد باقى له نبواش يود إيه قاعد تذكر يقول أنا وقف مكسر قناعة يود عم أيوه أنا كسر قناعة ما شو كان ها ها يود ما ده هل كاوي واحد نص عنه غير قطن هذا رنتا كوشين يا والله بين كوشين ما أضيع شو قص الرئي أضيع شو قص الرئي هرب قص الرئي أيان له هذا الني وأن تلفون كل هذا الني وقار لو تجي وجد ذي هذا كوه حمر جوا أي أتجن ومحي ذي marka hore waad ogeedo shir ay maxamuud gurgaato dhigeenaa ay shir kale oo maxamuud gurgaato odayaashisa kadib markay dhamaadaan shirarkaasi anaguna waxaan sameynaynaa shirar kale oo isdaba jooga oo Mareykan ka dhici doono oo Sweden ka dhici doono oo Norway anigu aan halkan joogo odayaasha daama gurgaato ama maxamuud gurgaato ee Oslo jooga ayaa ii balan qaaday oo yiri kuma noqonaysid qoyiga Norway marka ka tagtid Göteborg ka tagtid waxa toosay maanaysa ay ugu yiraahdeen Oslo oo halkaas laga dhigayaa shir kale oo lagu sii maareeyay taakiidinayo ee ninka la yiraahdo marka ninkii aad taqiinay Cabdirsaaq ninkii la yiraahdo Cabdirsaaq Xolaad Cabdirahmaan Xolaad ayaa insha Allah naga soo qayb galaya oo goobjoog ka ahanaya oo aan isaga naftirkiisa la hadlay oo wacay oo arintu waxa weeyaan marka waad ogtahay odayaasha kuwa ugu sareeya ee caaqilada ugu sareeya ama Mareykan ha joogaan ama Afrika ha joogaan yani waxa weeyaan waa wada hadalay qof aanan wada hadlin oo ma jiro arintu marka halka aan u soconahay waxa weeyaan in aan oo aan adduunkana u cadeeyno marka ugu horeysa aan ado bandhig soo bandhigno oo aan magaca maxamed gurgaate inuu la dhashay gurgaataha intiisa kale inaan horta caalamka ka dhirjino u sheegno oo idaacadaha ka sii deyno oo telefishinada iyo maxay ahay idaacadaha oo dhan waaweyn BBC da iyo VOA da iyo maxay ahay caalamka Soomaaliya ay daawato dhan aan ka dhaxgale oo dadkii dhagahood wasaqda ku dhacay laga saaro وسخت كل علامه معي هذا هذا الديسك زي كيف هو بحيره ما انت كاساري هذا هايوه عديدنا هذا انا تاكو دي سوات ايوه
حقيقة يعني أرنت كفتن معها إن شاء الله. ما كفتن عمو عمو صلى على النبي. أنا قو هرت أرجو حنا. أنا قو متجاه كني. وحير وحير أنت عندنا أنا ما أنت وحير قو هستي وحنا البقر توي دي وحنا هاي البقرات دي بلاها جرجر طبعا أنا الله يقو شريعة. ما أنت لو وحير قو هستي نو. ده واحد ده عمو هوي واحد قو على طي واحد البقر قوي البقر توي قوي سمع. أنت العلنير هاي تعال قو قال. حمد ذا قوي قوي البقر لون قوي. وحير وحير طبعا أنا قو هستي سريع هوي البقر توي قو نقطعه. بقرتويده مدبان وحا مركا ججبيي او بربريي وقدد رجلبات كدغاي اي غوميستها عقلقي ددكا ايا لو استعمالا ددكنا ددك ريرمي اسكا هاين مركا سيستم كان ادرك ان كان وحو وحو هانن مارتي أي جرتي أو جرجات أو بقرتوية ها أدول بق مدبان كنا وحقها جرجاته نك معناها أقوم حيا كتبنا وجوه جان كسرية سلوا جبي يضبط كسدي ما فهمت هذا صح أنا قال لي كذا كسدي أنا جاي جان كله عارو تاريخ لكن ده اسمع هذا بقيسه وحقي هرت الشيكة ذو ما وعديرتها واحد الله الشيكة ستة وضياشة ووين ويلكا ام مدبان وادوكو قراني سيدو وياشا ياذرياشا كو على شاكيسو ييقا كادر جينا يا معنا انه نسيدها سوكلا مدك الله وحوهي وارتقوفكو حتى يجير اصل يد ادمغلي سيد اصل حتى نصب حتى المغشو معني زو افترس صح قفك نصب كلاه ادمغلي سيد وقفك مقعيس اللي يرادو انا هبل هبل صح أدي عدنان الجرادة عدنان هبل هبل أيه الجرادة زما قفك بلا نصب كان وقفك عن عبال هاي نقرح قفك بنا لس بلا نصب كان وقفك وع الكلوش يا جو وع المتغنى ما مش صح ها وما هدي دين تسلم كلون نقضه مرك دين تسلم كل لفسره اللي يرادو نصب دمن سوا محي اللي يرادو قفك عن هاي أبترس أب يوو يوح وكو أبترس القفك عن هاي إلا وح وين مرك وقفك وكرنا شو معناه بلان وكل شو أما أو مارسيش قفلو تيري اللي ما يدان قفلو وسكن نولانا يا هدور بوح نقولنا يا حتى معلنو نقولنا يا دين إسلام كبرنا يا ولاد نقولنا يا وحلبة لكن نصب كيسي ومقاي هايو عدو كو أبتر صدو كسي تيرسين يا مجرتو ساسا نصب لما كالي يرى هذا نصب لما كسوامالي أنا معها وغلط سلاس صح أدو حتى إن محمد قرقاتك وحتى نصب نصب للي أولي قانا صح ما قرأت صح ما قرأت ما كان لكن كان إيو اسم لهان معايا دلد أدكو جرتيز اللي هذا قبويا معنى هذا أدو قبويا هو اللي جويسة لكن أدو هذا هو على شاكو أنا واحد هاي ده هرت إنك ماشان وجودن بيا واحد شيله ما جرس ده مركه أو ميل لقي عريو ننم بقها لا ما قدي ليه ما قدي أنا يا هادو ما تبان عرو هادو موسى عرو أنا إنك تهاجم بناي سوا كوا ده هذاك إما قدي أنا واحد هاي هرا لك عرر عرده وري ما يموسى بهن أنا ما قدي هذا دامي وأنا قاعد أتكلم مع مرك تيجي ما قال هذا الكلام
أوكي وحويان واتي وجود مي وحش كوتري حبشي يو حالي را قار وحالي را نعن كسو كيدا نعن ساوث كصوماليا يو حش كوتري مكرا ساقار أو كسو قلي مركا نعن عزيل عيا كسو قلي نمنك حقا سالس كوتري والاقا قاضي مكراتي حقا سيب خطويد وجود مي سوي دامي دسكو حي مودان ميل وحالي راها وبي يو حبي مودان مكراتي لكن وبقرتويد وجود مي سي اي ماشي تالي مكراتي انا وعم وحيا وبدن ودتكي وانا وانضبط صعود انباري باشرتا انك وحكوه قاي مكراتي لكن إمك واحد دوني تانكو يراه وإمك نانير بان إمك كم قلي سال ما قرته أو حقا نانير نانير بان أركا قار إنما عارضين قارنا وحنا عارضك متشرا بقى ليلة بس بينك شيء محبة ليلة بس حتى ليلة ليلة هذا كقفة معارضة بقلال ليلة سقى بس أنا كعشان بقلا مدبانة متشرا ما قصدك no problem إيه واحد واحد حل هذا حمدي ده بينه شيء هذا ساعدن بالله هدي وحاول شيء وحاط القران برا واركه ضد معارضين ويشروا حتى واركه قار فك سوق السعودي ليلى بس موين ما قرص انا غير حمدي حمدي ليلى صاحبتي انك اسكو شفتي انا فين كنا فاهم وين ليلى وبايا دي ليلى اي انا اني وكلي قف مثلي ما يدي سنتي ما راتك ما دبال والله ما كذا تراه النوم مديبان والله يعطيك يا حمد شرف انت قلك سوق لي عباس هذاك هو عدنان عدنان بليرا وحدونا يا دليرت عمو امك حاجه انا قد داونسا اي وحال يرى ان اركيسا وحا وحا تلو كورس دليرت مديبان اي حاجه امك انا قد داونسا وحا كورنسا ها وحن كو اورنيا وحن كو اورنيا ان مديبان وضد نصب او لا يقانو صح مقرانسا وضد نصب نصب نواتان هاد كوفا سرايا وحن كويري نصب وحل الى ذا قفكي ابالي او ابيه لا يقانو صح وابتريس صح تاس دلد اي اي دو كوفا سرايا ذا وحن كويري دلد وحي لم يتاهي شركة سيدة شركة ذا هرمود ايو سومتيل ايو كلمارك او محمد قرقاته تاس ام بان ليا دليرده نو بروبلم دلدين اسكي جيره waxa doontaan ahaada lacag ku sameeya iyo shirkado iyo wax ku sameeya no problem laakiin waxaan ka shaqeynayaa waxa tahay inaan soo celiyo boqortooyadii madhibaan boqortooyadii qurgaate inaan dib u soo celiyo oo aan xamdi aan kula shubayo tabori insha Allah oo nugaasad ka dhigo ديدني انا كان عندي حتى انا ما صار انا قال لك اكو صوب احنا نقبله حمد ما في حمد ما في حمد عندنا اي اي عندنا اي اي اه اي ده جيسو وحويه ارنت انا وبجد ان شاء الله بجد بالعربي انا أنا ما تسع أنا تسع أنا تكتب بعمر أنا بليس لا بدي نبص عشان بليس ليش حابين نرجع سنين حلف كلف في كل حاجة أنصاق اللي أنا جي عنا وحي هاد بيش السدادة أفريت من كذي صح وحي هاي هذين كي أنكب حيد الله دجوية شخصي هان عند هان أورك شيء ولا نسكت تري صح وحنا لي أنا جم عدام أنا تعصب صار شيء ولا صدق على ما يجي دلبي أنا كم دونه صدق على ما يجي ما قاعد نتكلم ما عندوش صارتي أنت هذا ما دبانك يقولوا غي سوقي عايل هاي نالو كم بتجمل هنا دلبي قانا دلبي دانو هو يلا دلنا إلى هاي ما أنت تودي بانو راعي جبان الأيدي أنا جم ما أنت ناق دلبي دانا هاي إما كل قبل لو أنا قدرت هاي ناق هو يانا هاي هيك كبعي أنا وحي وشوابي وحي يري أنا جم ما مرة نالو أقوله هاي بيرحم ديه هذا يرقى سلف كوسو فريسان
ama telefishinada kasoo muuqdaan oo ay dhahaan xamdi waa anaga inala dalatay oo ma dhiban anagu nala dhashay dhigeegi weeyaan xaalka naga hooyo haday dhahaan waan ku ogolahay waan ku raacsanahay bii laakiin sidii dadka qaar oo beelaha gooyay qaar ku dhacday intay baray bulshada ka hadlaan TV-yada loo soo fariistay iyo Facebook baa la jabsaday password kala ka jabsaday waxay qabiilkayga rag ka jabsaday yaa lagu dhihin ceeb iyo fadeexad aniga ma rabo bii ku soo caayay shaqo ku madii waxaan aanay soo caayana ka bax sidii bar markaa aniga hawshaydu ku watay boqolaal ba Facebook aan iska afdhaafno qabiilada kalaan hawiyahay way soo sawirada idiba saartay leefa fa isoo galeen ilaa haddana waa la soo raadiyay qol WhatsApp la ismeeyay waxa la yiraahdaa kala tirada waa hawiye waxaan deegla kaalay ragaagi iyo qoyahankaagi la kaalay qof dumaraatay wayna ragaag maadaama qaylisay waxaan ka adkaysan waynay qayladaada iyo ashina tahaynaa dhalanahay anagana waan ognahay laakiin wixii barihi bulshada ma garanaysaa ilo fududeeyay waxaan rabnaa walaalayaal inaan dib u heshiino ee ragina la kaalay sidii bar markaa ragii ku keenay shirarki ka dhacay Muqdisho shirka imi ka soo dhanaa ku socdo aan gurigeygu uga soo ambabaxay waan arkay hawlaha calaashasay meesha u socoto Cadnaan markaa xaq wuxuu u lahaa wuu arkay ina barihi bulshada layga cayna laygu taageeray waxaan waday wuu arkay inuu garabkayga iyo jiirkayga ii yimid da inuu isii boqortayo oo isu duceeyay laakiin inuu wali daba isii haysto ma yahay anigu waxa amiga anigu waxaan ku heshiinay inaa video la soo faristo laakiin kuma ku heshiin tacal lagu shubaday damay aan على ودي سلام عليكم هذا كقول يا هذا كقول انا دامي حمد لبا غير سكوكه يا ما قلت انا كنت جواب ما دامي بشي مديبان يا بالي كلو غرغرت انت اصلا سايستي ما دام انت اصلا سايستي ما دام اسكو كنتي او waxay odayaashu horay ugu soo shaqeeyeen dhaqaajiin oo dhaqaaq weeyadu ay dhaqaatisay sida daraad xamdi boqortay oo dooranay bali way hada kama dhabaysay hay marka ma diibanta ay ma qaldee anu ma sheeg fahmay ma qartay horta xamdi عندنا ما كودي سنة وحا قلت ما قلت تا ما ميا كودي دي ما كاسدي ميكو هستم كا لا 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 انا يرا لي مش بي ما انا انا وان جوجين يا هذا لو غش اه تو سلام انا كنت ابي تشانس حسين انا ديانو دي ما قلت وعنكو وحو غا جيدا عانها قسارين ان انا دولعي ولا انا انا قسارين ايوا قلت ايوا قلت عمو ما هرت عمو هرت رنت ما كلو يمادو انا ابو حمدي و ما قرت Soomaaliga ma baray? Waa qad Soomaaliga iyada bartay ma fahantay? Ana aru waxa gaawan qara. Af Carab wuxuu baray ma garatay? Aru hatta midgaanka iyada bartay ma noqon. Waa qad ma yahay Xamdi taariikh badan baan ka bartay. Oo Xamdi qof easy ma aha. Weligeena anigu qof wax uu qabtay anigu ma ka soo horjeedi. Aan ba fikrad soo anigu markaa tiri fikrada sawada miya ka horami. Miya ku ruuxa kastaba oo dhalinyarta anigu aan isku dad aan nahay gabooyo oo dhan ma dhibaan ha noqdo tumaal ha noqdo anigu dheema ka dii anigu ilaa aan arko de Ford ma faaray dadkan oo waxa la yiraahaa amu anigu jooga Xamdi iyo inta hada kama ku tagay hada ka qoodbtay Xamdi guul weyn way wataa oo dad badan anigu waxaan ahay ninkii yiri ma dhibaan ma waxa yiraahaa midgaan ma aha waxa la yiraahaa midgaan diide waa Xamdi diid anigu runta waa liigu yimaada ma garatay Xamdi waxyaabo badan way qabatay gabooyay soo gashay ka dhigtay ma garatay maanta arintaas soo dhex gashay wax badan bay ka soo maray ninka de waxa la yiraahaa waxa ka hor yimaada anigu xataa maana waxa taalaan anigu hadda lacag haysta taalooyin baan u sameyn lahaa iyadaana dhageysanaysay gabooyay uga baxday jiwaal ma soo gasho ma garatay wax salaadad daawatid midgaan baan noqonaysaa ma garatay maanta ba ku amaani qofka waxa weeyaan ina uqirtid wuxuu u yahay ha ma fahantay anigu aad baan ku faraxsanahay gabadhan waxay qabatay iyo waxay hormar gaarsiisay laakiin aniga wax yar ba iga yara siya ma garatay waxa weeyaan amo waxaan waa mustaqbal ummadeed ma garatay waxa weeyaan wax waxa la yiraahaa ummadan oo waxa la yiraahaa 20 sano ama 30 sano oo wax isla qaban jiray ba jiray oo waxa la yiraahaa waxa jiray dad dhalinyar badan oo waxyaabo isla soo wadaagnay oo qadiyadahan aan ka shaqeyn jirnay maanta san waxa la yiraahaa iyada hore ugu sheeg waxaan ku jiraa anigu wixii waxa soo dhana inaan ma inta burburino tii anigu meel kariye ku koobnaan maayo anigu ma diidin ha waxa weeyaan waxa weeyaan waxa weeyaan maanta arko dadkiyo soo war shiray xamar qabiiladu waa wanaas ku yimaadeen waxa la yiraahaa Ford 55 ki laga baxay aynu ku sabab u haydeen dadkan laga saaray markaasuma anigu
aniguu maan dareemin caadi maskaaha
لكن إن كان أوه يا إن كان عرب كان أوه كورن شيران مقرايسا شيران كان هاي ما فهمتي ماركو دنتي وان أوي هي. يعني أنا هذا كان أولي شيء ده وحويان دتكو ها أنا هذا كان أولي شيء ده وحويان ما أنت دمير مدبان أو بدن وآمسيهن إن محمد قرقرت أو وحريرها أو محمود قرقرت ولا الكودو يعني ورقه وين تجين لكن ما أنت نيكا مدبان دجبوت لان أم بدجا سومال لان أم حمر حتى لفت دجا دتك أولدي جي أيا ما أنت دران وهايا كون وحالي رها درانكي وحالي رها وهي وحالي رها مقعي مركا وحالي رها محمود قرقارتي ما فهمتي مركا وحالي رها هالضبا طريقة دي ماشو دان إيه مصلحة ما كجبتو ماشو واحد شرتوا سيكولوجي أيا صوري حقا قالي وادد ما أنت هدا ما أنت مدبان واتب عنده ويد لقود وحالي رها نين لقاح ريسو مال دي وحالي رها ما لأرق دي محمد قرقارتو وصوها اللي أرنية وحالي أي ويل كهيجي نور لقاح ري ما فهمت ما قال هذا كأنه تكهل ليه ما قرتي ما كان واحد ويان دران كيبا كلام قن ما فهمت كان واحد يروح ها أنا قن واحد ربع دران كوا ما شاء الله وقن عنا إن ها قن واحد ليه وانكوش ليه كومادسين ومهما وقت صح روما مالين لقوا مادسين صح وانقنا هاي واحد واحد سوسع لين بقولال سنو صح دبلو علنتو ذا ماركا أو تايم لاين أنت لو سعد سيو دبلو عليو وحويا وانقنا هاي وحلال هاي وقت كذا يعقب هذا كذا يو سلاس وكل هذا شيء سن ضد بدن ويجران مثل حد هذا كأركيا قبل ينبلا وهذه هذا رأي كبيران ولا له جرجات هذا كبيران مرض هي إني وحوي دونان مثلا كسوقات يعني أنت عايز وحدة كرتها وحاجة شيء يصير وحدة كرو أنا جو أجنه أو ضد بدن أجراء مثلًا أو جبوا ينما كجوجا سومال لان كجوجا بنت لان كجوجا أو محي هذا جيجيا كجوجا يو دول كاس يدير ده كجوجا هل كاس هل الكهية أو وحكوا هاست أو لعج كسو قالنا مشاركة هلا مركز ضد كنوع عايز وكلام أرنتوا دوا أرنت سياسة ذات أرنت سياسة ذات وحربنا هنا بالمرنو أدر أنا جو حي جو حنكال لنا أول قيس معها وحنكال لنا نكاني أنا إلى ده شكلي إن أنا عديان نكاني أنا إلى ده شكلي إن أنا عديان روا أنا مرة وين أنا كاسو كحيو دلبي دي أتكو جرتي إن أنا كاسو كحيو دقيقة جوتي إن أنا كاسو كحيو هل كاتك نزمة وعس أنا وجدي الكلية وحتى إن ددوينها سومالية جبي أنتو يقدون كردن عن أشياء يقول نكان إنه أنا جاي هذا الشيء هو أي هاي ولي بعورت كيجي وهو أها ولي بسالدنا دي جرجاتو دن إنه سو قعدت كهاي وهو أهم حياة ذي بغرتوي مركز جفتي ودقالو يوم حياة ذي مركي أي أجا إيش شيء الخسوق جليين لا لا دقالو مير كروسايدرز ما مقش كروسايدرز ها كروسايدرز وقت يلا سلا يا ويا واحد دعان إلين وذوقت هيو كروسايدرز كنفت الكودو يعني مالكستو كدولين قدس وكدولين بلربا مالكستو أو بقرطوية إسلام هي كجفتو ويكدولين وين أطلع ذي وحاسي وحقيقة وحنكون شيء أحمد قول أي وقت جيسي لأن وذوقت هيو نكل دي جريفاسك الدقامة أو برتغيس كهيو أو بدا ليرادو كيب تاون يماشي نكا مجعة وبعيي وحكا دوفي يماشي وكا دوفي هل كاسوي اللامو ماشي ليرادو ويانو سومالو داي مركي هوريد دقنيدو هاد در حدود دكينيا لو يقانو كتالا تاريخ دادا ودا كان عين جوغة تاريخ دي ساحي تالو قدقا مقرانسا مركا ولال كيس اساق او جنرال هاي واحد دلي احمد قوري عيدن كي احمد قوري ايا دلي وواحد لقود دلي دول كاسد سيلع ياقار كيدا سببتنا محيه ضدك مسلم كا وأحمد قوري وحتى غيري يجا تركي إسلام كا كريستن كا إثيوبيا هاي ستنا وحتى غيري
Portugiiska oo markaas isagu quwadaha reer galbeedka ugu xoog weynaa marka hawshu sidaas ahayd taariikh dheer u baahan tahay in la xifdeeyo inay dadku dib u akhriyaan ay u baahan tahay dhalinyarada yaryar oo hadda xataa dalka iyaga soomaali ahaan guud ahaan markaan ka baxno gurigaate iyo markaan ka baxno soomaaliya oo dhana waxaa la aaminsiiyeyba inay xataa yihiin ayagu asal ahaan ethoobiya kasoo jeedaan oo annagii dambe annagii dhanaaba la damcay in nala mooroduugo mooroduug ma maqasho weliga mooroduug mooroduug ayaa socda guud marka mooroduugaas ayuu qayb ka ahay waxaa laga yaabaa inay nasiib u noqotay waqtiyadii ugu horreeyey mooroduugu bilaabanayay in lagu bilaabay maxamed gurigaate hawshu marka hawshaani waxay u baahantahay iyo karti iyo waxay u baahan tahay adkaysi tiina insha allah waan leenahay aqoonteedana waan leenahay waana socodsiin doonaa muddo afartan daqiiqo jaka badan baad nagula jirtay qaadka naga dul noo dul qaada insha allah aad baan ku salaamaya المهم يود لكن عمو الطلب كذا كان طلب انا قبل ان عنيا لقوا شو يلا قوا هذا عمو مر ما هلا ما هما قرتي وحويان قضية بقولال شير بالسوق هذه أو لقاها ضلي قال لك إن شاء الله حرجين إنترنت نقطه تيجو شاهد كوجار لهيدين إن شاء الله قولي نقطه سأذين كنا مرك اللايف قال لي سان وكلا سوا أو وحي أدوني سان تفسير سيلا يو أدوني سان سوا ما يلا تكاين حتى قريه وكلسه فريد دورا قدام يا عاد ما كو سلام يا ديال انا والله امتحانا كنت راوي اني كسوق لكن فصح والله انا حمد اسكش من هذا انا كنتوق لها اوكي عمو مشكور عمو لك سلام ان شاء الله ديانا ان كان سسينا ايضا ان بدن نسوقيساي ديانا واه ان وحا ويه وا ددك كا قنعينيا وحا ادق واتاي وحا waa itana mudiban ba staad weyn ku daashay ila isku ka sheegi doonta mudiban ba iska ilo wan kurniyo ku tabi marka hay hada suurta isku mid ma sama laa wixii lagu ku shubay intaas afar dadaw waa walaal shay ma sha Allah diyana Hussein abwaaladeena qaaliga ah waxad ku jirtaa facebook kulay wadaawun seenin kan caawa murankayga mar hore waan ku arkay marka soo dhaw atma ah annan hawaye سيدنا عمرو حوالي ودي ديه لكن تاني واتكتي سولو سولو سلام عنا نبو يبقى نبو سلامة ما دام نينكر عبارة يوري سوحي بانا لوقلي انت اصوصنا سيدا نوقلي ما حاد كلا رحي قبت محمد كالكارتي مارس ده اول شيء قارتو ما يدو ما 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 واناك واناك ابر قدرة سولو ابر قدرة سولو انتبس عامري انتبس رمدي يا يا اقول بناتك هو عبس والله ايوه ما لا كوس خرج شري ما ودك لا سو قرن اسمي ايوه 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 هاي النار اللي قتل لها اسكداف ها خلوني ها لين محمد بن قرطاه تاع ما فان صح صح ان صح كلا صارت هرتا ان هرتا وحي هرتا وحي هرو دعي وح او وحا وايه حق الله كدعين صح صح
لكن انت ماشي وحال انا راه قلتي بلا روا واحد كدايا ما قلت ما بدي حفلته كو قبل السويد اه ما عارف واش جيت ما عارف روتا تشعلها ما قرت ما عارف ما قرت انا كسويد انا مع سويمن هاي حفلتك كو قبل السويد اه انت مالي قلن يا غرغوره يا واحد ولا بالديار على الاهرت اللي قولي صح كنت بنت بدك انا كرعد مركزات ايتو اجستاك اه صح اه ان عيد التفاوض ما دخل كالي قطرنا وقطر ادينك حاروا مركا انا ان حالك بخينو اه او ان دولكين برايد كسارنو صح او ان نديو غورغورنو صح بخي كتم بلدي حكينا ما شغل مبان صح مركا واحد بوينت فايف لي انا ما جرتو الله ما انت نين محمد غركارتا بوينت فايف ما تجي تنكرو اوكي يا بابا صح أنا أقول لك وحافرين وقدرها يعني حال حاليا تجا مقولة إن مثلا كم تجا عارف وما أنت إن جروب إلى نقاط مكلي شركة إلى نقاط كملي هذا جوار محمد كارتاي بيجي واتاي إرادان تاي واتاي ولا شاب ولا شيء واتاي أبترت باناي إسق أب باناي إسق إسر باناي أنا عارفينه أصي سي على الفيوم يا عارفينه كمان كفتنا تاعي أنا ما شاء الله يا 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 يا
انت انا بعصي بالي الله وعلى نختار تعالوا نختار وين كتك تيجي شنب خلاص ولا ضبع اللي بعسني يود ما أنا وساوي كوكا هذا أنا هذا برضو ما أنا حتى حفلة مو بهنا أنا أنا اللي قصوا ساسا ما يا ساسا بدهم يساسوا بقى نعيمة ما إن شاء الله إن شاء الله أنا وسود وين يا ما قرتي لكن هذا الواحد ويان وحي هنا ضاعت لو قصوا خيو ما فهمت واحد ويان مركز تبع قضية ذا من ينشر أنا وان كهذا مركز كم ده شو كسر عليه قضية ذا مره ردت بقى سيرك شقيه كوف الشر ما قرتي وحيالها لقوا في الشلمانة وحي كم التهي إنه لبضة قرب محمد يا محاني إنه يحال يراها مدو قابيو ما قرتي محمد كان وحال دون يا مدبانكا أدر هدا دوني سيد واكوا ولا لاكو له وحكا صديار واكوا لانهي إنه النفع يمال إيو وحكا سبقى لقشتيد ما قرتي ولا لها كون قتيد نمان كان محمود قرقاتر وحالا قربا أدير داد كان انتها سندود بي عبينيين انتها سندود بي دباعتا كويشتي سومالي انتها الدلقات لو يشو ان وحالا يرا سمر لو يشو وحالا كسبا قع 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 مركا الدلقات كيدنا مركا الدلقات كيدنا ولوبة هي هي ما قرتين تاس ديارة ونها هي حتى كور وحالي ري اسلارة حالي لحا كدومتا لحد يحالي ري إذا هشني لحد يقلطي صح لحد وين برسه صح لحد ولا مرتا افكار جل كوعا يا ما انت كوعا ما انا كولاي ولالك يا تاي ما ديرن مركه ما نيك شل قلتم وانيك نيك ما انت هلا وانيك ما جزاكم الله الف خير والله لا يكد والله يا ابا ما تاي لكن ان شاء الله وحن لي هي انا أنا برابر مروي وحنا انا مسكين كاسان هاي اي وحكا بقيت داخل الشطور انا هوي كوسيدا انا هوي عاولا كغير سنيا قدامي كوسيدا برافو ايوا دي ايوا دي لا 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 يو هودي كويغو كاراي وحالا دلا لا يو هودي كويغو كاراي انا دلا لا يو هودو حنا ومديا ما شاء الله انا ولا دلا لا يو هودو حنا ومديا تواهر قوين فيسبوك يسلام عليكم قصة قرصة قصة قطة باين صح أسخلوا لنا لخطلات كداية صح عبدالت نفارة نصف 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 معانيها نيكا عبدالت نصف هذا وين هذا نكون سلامنا أولا إن شاء الله إلهي كداية إلهي كداية إلهي كداية إلهي كداية هاي ولا شيء نالو وين way hay abwaana dawta markii dawasiin chaaniska waxaan soo wacayay qof kale oo talyaani jooga ayaa aad aan koolka kale aan live kaga jiray naga soo wacaya waxaan lambarkiisa save kareyno haa wakan isan san kan uga wacna markaa kan live ka kaga jirno naga soo wacayay wiil kan talyaani bu jooga in badan buu soo wacay bal kan banka wacayna insha Allah miya miya taara ma aqaano laakiin badan qof weyn respect si saar telefoonka kan caadiga uga soo wacayay markaasi markaa warqad dab ma ku qortay lambarkiisa san halka kale soo qabayna سنو ملاينا يا نور شربة سو وعدي لأن لايف كي قد داوني سيسكا قابي إن شاء الله لايف كنوات كنو حجرتها عليكم السلام ولي واحد نقص أنا قولي عدكي أي قبل كسي برامور يسي ما كان واحد سخوطة إذا إنا تي فيك كفو قاتي هاي مركا وخص عرصة إن شاء الله حقا الله مركا كلان كاسو قبر لي سودو ولا أنت هذا ذو محسنتين حمد فيه وحتى هيك كبر وفاهمين يوصل بحي ما شاء الله الله كبرك يوميه إن والسلام يا جواتك جستي إن ديانا أيضا هذا السلام وحرر هنا قدومي وديو برنامج كان سجى مكوك نحسن هاي مساء وحكا قبع إن دوت الكاسان وصو قرق إلى إدنو والله هرت عم أنا دوت وانك قبعيو
مقرتي وحن دوضة عن كقبة وحويان أن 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 أنا أقول حمدي وحياة بده بكويشي إني مقرتي وح كم إذا أنا أقول ما أنا تلا بوت فوند كلا جاس عارو إيه وكان فور بوينت بعد ماي عاوة تاكل تي وحن كوه شيني ما نتي عاوة ها وحن كوه بريد تايم كبا ما كفيوي وحن بريد ورحيوي جرنا مقاس أنا وارين تني قضية ده وحن كله أوجه هدي جي جينا واتي لكن أنا وحن كصار راعية وحن ده يعني قلنا هوي أنا شاف بس كقرا عيا مرك حق يجي لي سيا 4.5 نلا يقص صار تستور كصومالي كقرا سووا أنت سينو عدي قدامي أنا ما دي سني أنا ما دي سني een waxaan rabaa in xamdi iyo gudoomiyaha ba inaan mid ogaano hadda waxaan arkay leefka abaar koor een dad hoos ku soo qoraayo een maadaarood sheegataan oo een ayaga niga dhaw dadka waa in horta la fahansiyaa in anaga aanan nala qarameynin ama aan qabiil kale ama aan ku biirin oo aanu jeedno asal ahaan dad gurgaarta hawiya ah adiga nin maxamed gurgaarta ah soo ma adigu nin maxamed gargaarta ah oo madibaan okay sorry madibaan ha kusa meesha dhalasha taalaad leedahay wax lagu biiriyo ur lagu biiriyo qabi lagu biiriyo ma aha fikirkayga okay dhashay een holwadaangan ku dhashay dad waligay waxaan maqli jiray illa yaraanteedu haddu aan yurub ku noolahay illa yaraanteedu waxaan maqli jiray meel warbiin adeerkii ama ayeedii ama toolkayga markay istagaan in fadhiga noolga istaago liira waa curadkeeni waa curadkii hawiyo marka hadda waxaa loo baahan yahay siiba waxaan u maleynayaa inuu kasoo jeedo dhinacan iyo north soomaaliya marka in dadkii la fahansiiyo in annaga aan wax wadaag aan nahay oo weliba aanu nahnay dadkii curadka ah aana ahayn dad hadda ku biirayo maxay ahayd qabiil kale ama qabiil kale oo la qarameynayo waxyaabo badan oo waxaa jiro bulshada adigu waa yahay adigu waxa uga qaada weyda qaybtaada waay in annaga aanan la qarameynin oo aynu dadkaanu la dhalanay ma garad sax weeye meesha dhalasha taalay ma taalo maxaa dooga waye adiga imka waxa leedeen xamdi taalo waxa xamdi ugu sameey weydeen ila waa taa daa hala gaado guusha hala gaado just waxa waye waxaan taalay iyo waxa annaga hadda aan doonayno waxa waye walaalaheen shalay xumeeyay oo haddana na soo dalbada sidaan ula midoobin yes taalo meesha ma taalo hadda guusha marka la gaado ka dul baan rabnaa waxbaan rabnaa war jasti ma yaalaan wax dhulkan iyo hadda wax walba waa la gaari dhul iyo magaaan waaba yaawaa dhulka ka kaada dhulka waxaa keenay iwad maya anaga hadda wax baahiyo dhul ee ma jirto laakiin waxaan u baahannahay annaga walaalaheena shalay sidee noo xumeeyeen hadda ee noo xaalmariyeen waan ka aqbalanahay waana ogolnahay intaas un waay dhul iyo maga iyo jaba iyo wax walbo ayaga iska imaanaa waaye adigo waaye saaba kuwdinaya adigo imika wiil ma dhibaana ma garatay طبعاً ما دبانك هو وقتها هاي قار واحد دجان سومالان قار واحد دجان بوتلان قار جبوت بيت دجان قار وحاله يرى واحد دجان قلقة شنات قار واحد سعنيها سكسونيها لما كنا ما قرتي مركا سدا عضو ما شاء الله ما ترى ويل كارد اللي يرتا ما دبان أرنتك وقناصن ما قرت وواحد أرنت الأمسن سدا أسلع هذا هاي وهو قد عنكرت هذا اللي يرتا ما دبانك كسور شيء قضية ده ما ترى واحد كسور ده شكرا ده واحد حساب تبعه ده كم قد هنا هذا السوق أودي هنا هذا المعارض ما دي بعها ما أنت هنا هذا الحامد وكل ما هي أمس ده وهو أروح عن كهل ده هدو شرو صور ما يد هدو شرو أبو صابح إيوه لكن ما أنت ما إيوه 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 عمو هذا إسمه هذا ما تعلق ذاتك عند ضوض الشيء واي ها إن سومالي ودنا نسحمه شيء ويلي أتجيس وحولبو وحواي ذاتك عند سومالي ده عمد ذاتك أنا ما دي بعها hal uqdada ku jirto gabdhihii aan laga guursan iyo waan la aflagaaday waxaasna way iska dhamaanayaan dadkan heerishka hadda adduunka haysto maraykan ingiriiska iyo yurubtan haddaan ku noolnaa wada haysto waa dad heerishadatana waa ayaga ugu laandheeraysan caalamka marka wax walba way gudbayeen dhalinyaradeennana way ku qanacsan yihiin in yaroo ayagana xoogaa qadiyad iska qaado iska xanaaqsan mowiyo waxaas waa laga wada hadlaa annagaana ka wada tashanayno muhiimaddana waxa waaye hadda arrinta guurkao kale maan dhaweyteen ugaaskii mu aha ninkii indhacad uu ka hadlaa u dhahay guurkao kale taasi tan
حتى أنا قبلها إلى دشي ليه قبلوا ذا إلى دشي ليه قبلوا وحاقوا شنو حاقوا إني من حاوي صح أو وال وذي كان وال دت إن حاوي هو وين صح جورك هو جرا ما لهم هذا بو طبعا كسرنا قدام بيناي والس جور سنة أي لكن مهمة واحد هاي أنا جا إن لقى حال مريو إن كستون لقى حال مريو إن صو شكت مول عليهن أو أول بعلاق دلنا just wa muhiimad wa intaas sax aad baad u mahadsantahay khair allah adar intiina soo codsato baan soo qaban kareynaa ma faanteen telefoonadooda buug iyo qalin baan haysanaa markan aragno ayaan soo qabanayna sorry halka sari joogta adar isku dayay inaan wacno dadka whatsappka naga soo wacay weeyaan whatsappka kale iga soo wacayaan maadaama dib mobile-kan soo ibsaday ani ba soo dhawaa wad habsa soo dhawaa insha Allah Marka kuma haysta eedo aad soo xasaran
ان شاء الله سولو سولو نمبر كاك اي صدر والله انا علاك وحال مرني والله انا بحال مرني كورن هذا مال توري ده أساس صورنا سام إندا كحونا يا مركا إيه مكمل دمان كندي بحونا يا ما قرأت مركا سكيرات كذا وحويان إندو حنون بس كم كذا حد أم برا رجنا دم عدين تل ما أقولي حد أم برا رجنا حد أم دم أصعب بحنا أو وياكش أنا ندعى إلى خلق كذا عين أنا وأنا ولا الكسر كري وحنا لا نبدي سد إلها ولا دردار توكل أنا لا صدر دار هير كان وكسر قدار هير كان صح سامو بابينا مركا وصايد حن ولا بابي يا تلو دعى وارد وواحد تليه بدل كتا صح أربع كوس سلام نهيد معه ما شاء الله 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 ما شاء ما أنت أخسر كالجيلها عم بلس ما أقول حلا هذي هاي هاي إن شاء الله أقفك كل حاجة وحنقصينا فيسبوك واتساب كي فيسبوك رسكو قايبنا إن شاء الله أصحاب تويا اللي بغنا وحدنا ويلكن والله مرة نقص غريب قلك وين أركا وفل مردينا والله عليكم السلام ورحمة الله وبركاته لا بكيف تشوف زين واحد كودينا يا ما يرسم ربعك خلاص سين سيد محاكي ما دام سومال لا نسلد دقنه ونين سام ما دام كان قال يا هذا ما دام سلد دقن هاي نطق كنا يقان يا راه ما دام حتى لا سين لا يجينا واحد سين لها عن ثلاث سين لها عن قرن لها يدي كلبتي نوع إن أدب بشار حفلة دي تدا يكون الله قبنا يو إن كودينا كقبتان سومال لا بلا يا جود ما شان يتوان كبشي حفلة دوك العيا صومالي لان يبود لان يصومالي يبا شان يتوان كبشي عاوة ضباء سداد عشيك بعد ها وحنو باق لان نور مانسا بالبليش نكن مانسا نور ما يسميك وقيدي مالك واحبا عقدان هاو قادمة مدام عيدتكي
يعني لسه بيتجبر أي يعني أي قرطين هنا الولاد يصير هنا أيوة جاي هنا ثورة يسجين دوين تا كرجال مكرجال تأثين ما حدي أي حاجة هاي إذا قصدين الحالي بيجين اللي يسولو ويانا لم يلقى مرول با في هرة عين إلاوة هرس هرة إلاوة يكتب بريد الله لا تعرف هذا نور الله هذا يرتا ونسود عيني إن شاء الله هم بيرنا ولا يا وكبر طبعاً نوح عليا فقط عام كل واحد كده غير ده قوي جدا سودنا تبقى فاهم كده كده واحد نور الله عبير على إف وماريا نوح نور الله تدي أول على دي بدو واحد ذات دي نفلو بيدا كلا ما تعرف ده ولا ولا هيا دي ولا ولا هيا يا إنتي كتير ما هو الرجعي ونو ولا بس كده أي بروين ده ويا ما صح اي ولاد خوف دور الكودي على ودون كان ما انت ابنك انا لايفين كاس فدي يا بير كاستاي الى ايديا اسو صح وغيره وقد تبل جدا هي صومال ادول فايت بقى مغاول السود ويا تعرف ولا حياة كل بقى واحد تحكي في مش بقى يا هي حنبلي بروين تاع هيك قاعد هذا بابا ما تصنت خير الله قصيدتك كلام جان السينينا thank you هاي ولا لك وما حسنت هاي ويل كاسويل عاد هالجماعة وهويا ما شاء الله أوكي ما حسنت هاي وحسين إن أقفك كل حاجة أو فيسبوك أنا سجلنا قصين أنا ما دائما فريندس نيل فيسبوك هي نصيبه يشدني فريندس ليين حالك الإسواق أمريكا ده أنا نبرتن كجلب إن شاء الله وحوي أمريكا ما كورش وكل حشين دونا وحسواق ولا إن تشوهر قويل إن شاء الله هذين مغلد دون تشوهر دقت كعلوس المرينة وهاي قبطي أي ما كوكعلي مرة بعد أنا وحوي أنا هو ذاك كوعد اني مره بعد ان شاء الله جانس دي مره لا تكفيدي سويده كل هذه دونا ان شاء الله وان كحما هي ما شقينيه ماشي اكو سوقرتن ولا لي لمبركيده الجوهره هبا يا دنا مقلسيد لمبركاغ ماشي اكو سوقرسن كو سوقنا ان شاء الله واي هي لمبردن وغلينا واي ددكن جانس ان قفا كل عادي اللي سوى عايزه ماي ممكن ها قفا النوريري انا اركينا دد حو اركينا عدنان كل كرايا وا ترم البوتشوغا كل قفكن دسك دونك واش هكا عاد انت لا مرك قري ها شيخينا صغير سوء لسي لكن تما لو مقلى يا باي السلام عليكم السلام عليكم السلام سودو سودو هلا سلام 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 السلام يا قدومي هي شو حاله وكفر احسن هاي ها قدومي يا عدنان وعاو ميسك فديو ها قدومي سودو واو ها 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 صح صح أنا ما شاء الله سولو يا حال برد الكولا أنا أدي سي والله لا كده انت صغير كبير ما لها دي سارنتي والله لا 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 انت عندي ذكر ما عندك صارك انت دك ما لها كنا احنا علنا ما هي كما هي لينا كركرتها وهي يا وهي كل واحد هو اسقوده ميت صح زين ادو حا يمكن ادو حا تلاسين لهي دمك اي دك ديدن يا دك فقوقه كجره يا دك هنا الصور الرعاني مثل النغلام اوكي وحالة الله مثل دليلتها هلا صورة يا كل واحد ليه بتكنا بنع كصور راعي بتكنا بنع كصور راعي هلا الخير هذا هو شاسع الطوق صح عاد بنكو سلامنا شرفي هيا ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله والله انا هذا هيا ياكو سلام هيا كتر حالك هكا كتر كل كلام ديار صنيع حالك هكا كتر ان شاء الله ها حقا كتر طلعي من عندك عرفت شو تمكع انا عندي هذا مرت ربا okay lambar kan ba dhowr jir nambaray wuxuu yahay ma garanayno jarmal weeyaan abba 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 kolka caadi ka kawayna madam chimna qofku nala joogo insha Allah assalamu alaykum hello alaykum assalam in badan kolkayga kala soo wacday lambarkayga kala jarmal awa kama ka soo wacnay barnaamijki leefkan ku jirnay inaan deefka daawana siin kala mooji yeena dadana kala igala hadlaysay mar soo dhawo السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. عدنان. ها. شكرا لسيدي نكوني. سيدي. عودا مكسوع على التليفون كوار كي شويق وشويق وشويق وشويق. تليفونك أنا اسكال أبدا ديك سوا عسي الليف كانك كترني. أنا ومالي تليفون عمو. ما يشتي. ايه. رجع.
ما والله أنا كنا ما قرنا يعني كان سكر بعد عن دامي سيس كشة آه يا نيكو والله حيلة صابون آه على ركى غالي هذا صار وأنا كنت شغل بدي إسمه إيه وات آه على ركى إسمه يا قنصل يشرمك يا على ركى سولو سولو يا ما هي والله يا على ركى ما هي والله تليفون ما يستيمك ها تليفون كان عادي رسوم عسي أنا إسكره كان كان حمد لا والله تليفون لا أنا رب أنك هادك تينا تهلا ما تليفون ولا أنا ما هيستي أنا ما هيستي والله يا عم أنا وياك كم واحد قال أنا وياك امتحانا كتير أيوة صار دبوا هذا ما قرته مركا وحالي تليفون ضيع لنا واسكتور ما قرته حتى تليفون ما هيستي عادي ما هيستي والله حتى أنا هيستي أنا كسوع على هذا وقت يا عمو هذا مرة ما هو تلفونك وحويا هو تلفونك حمد ويا العمو سولو سولو فيسبوك لابتوبك بو اول لينك ها ولابتوبك بو اول لينك لابتوبك وفيسبوك اول لينك يا انت لابتوبك اللي ندعي انا ماك اكو صعبل ارينتا واخ كده انا درتي يا حمد كلقال ها عدنا ناظر بوت عيني ما دير بيننا ها سولو سيريج ما قرتي وماشي حرية باكر تبى وقتها أي خلع يا أنا أي خلع إن هذا نقطة داسنا على سبتورا هذا أول شيء يا سوي والديمقراطي ضد ويفرط هين الضوضاء واجد صح هذا عمر أي قاعد كورة شيء كذا هذا ما شاء الله وحالي راه مدبر قضية ذهن وكتير شفت برجور سوماري شفتي يعني ما كنت أجمع شفتي وحالي راه ضد بدن ودنيرتي ند وحابطة سفير كود وحاجة نوتها ما قرتي شر ملكها عم هذا يعني واحد كسر كه قالنا يا هذا يمكن ترى هذا مكان سبب دسكت صرنا بضم والله يسكت صرنا الله عنا نكاد كلا صدق عنا نكاد كلا صدق والله عمر هذا ترى يبض دسكت صر على ديار وانا خلاص هذا ما كره يا بس هيك تجوا كره يا واه حلو بعرا يا هذا حمدي يا حمدي كل قال ها والله حنيت أيا صالو خلاني على الكابل أو أنا باش أكلم ولا ليه ما فهمت والله يقبع ما شاء الله ولا شيء قاعد تسوي كسي في عبا فرقة هذا هو ما شاء الله عبا والله قبع أقرص بس عاد بنكون سلامة إن شاء الله قف كسنا هذا وكلا دلنا ورينيا كان سينا ما عم إن شاء الله أنا قو ترى هذا وانقاطي ما قرتي واي
هذا اللي كشف علمايو إن شاء الله. وعيدي وعيدي عنا والله قصحة. آه. هاي هاي. آه. سأل ربيبي كتير عيان سأل ربيبي ويا الحدن. آه. ما قرسي. نبرك يا حدن هل كان كخور هذا. نيم ملا أنا. آه. إن شاء الله هاي هاي هاي. ما أنا كحاسك كل صه هذا أنا كحاسك كل صه هذا إني خالدي وكله. ان شاء الله ان شاء الله هذه برنا ولا وش دوك العرس سلام عليك ايش البتينه نور ان شاء الله الى كذا يا اخي وكان رجل اقويهن كيف حاله دها ديشه مديبان وحن كو حجين دونا ان شاء الله سيد ولا هذا على سو صدري شي كذا والله يرن وقولين والله الله اكبر قاعد كان عاوى يا هي لما ردم بان كان سينين ان شاء الله ا المحاله دها 33 وحو كبلا ما با فيليا وا فرنسا لو تري تقال أقرا ده يلا جم وقلنا نمبر كمشي نكبو صقري أم بواقع بعد إن شاء الله عباس وأقرا عباس كاسن تشانس أرا هبو هلا قصي قبسين تلا نمبر هذا أوفك صق بناية عباس أيه أقرا تذكر فيسبوك فيسبوك فريند سجلات أو تشانس كوا نسينا إن شاء الله ونصور دق قبلنا تلفونا دي بنقرنا يا سوري شان صدح ورد البيسة واي هاي فرانس كينو يهنجع لي لما دنيا دواريري والله عدنان ملبا لي سارة صحابتي وذر كسير نكي عدنان اها انت روي ما يتقان تهيب البان هاي يرى لي نقضة ضد بيسة عباس فيسبوك بنكو سفكريني ام فامسة يا سوي قصاب حي شاء الله مركز وهي هاي الله يبلا عنا واسي شفنا واسي شفنا عاودي كركي من كوكحي وما هاد سنتي هين سوق ابو مايا قف كلمبر كيسه وافو امر قاله بايا لا قف كلمبر كيسه دغنا قانا ماها قف كلمبر كيسه حقا ما كقرنيا حقا ما كنتو دق وانا سوق بنيا وانت لمردو سوق قرتو ان ولي بدي ما تقانت نصيب انت عرف ra dhax maqlo marka waa mahadsantiin insha Allah wixii facebook fariin isagalaan ay soo qabo markuu dhaho aan arko saasan marka u soo qabanayo mahadsantiin wax yar hada aanu telefoonkayga mashquul soo qoro saaq baye hay waxa soo qabanayna barwaaqo suk barwaaqan soo qabanayna oo ah gabadh iyadana beesha madibaana oo kool caadi ah nagu soo wacday waxa leenay walaashayn barwaaqo xaga man ka soo qabanaya wax yar suk نمبر كاغو يوسف كريسان هي واي هي مروقه الضحى وعانو اغنى وناك بدن روحا وانا ديو حققاتها ولا يولد العاو سلطان كمال كل مسوقه تهلا بينا كل يوم انا سوقه بني مو سحله كو روحا كيس رواقه يقولالك ميد كسو هذا الصاي اسو دوش اسو مرتدين هذا dadku aad bay u badan yihiin telefoonkii isa lamaraday igu soo fakarsanay leefkanka ka jira telefoon cusub aan dadka ka soo qabanayay marka inaad isku day inaad magaranaysay koolka caadiga whatsappka adiga soo gashid salaam aleekum san u arko insha Allah aan boqolalka ka soo hadal alaykum ahayo فيصل عبد الله وسو قري لمبركيسا فيصل عبد الله ولا لا لبقف وكلا قرن سك لبقف وكلا قرن وراد بنيني سلام ان شاء الله قولي غوبني ما نقدر ايدنكيسا انت عرف كو يلا توي كقيب قادتي انت وان كرالي غلينيا ان شاء الله رواقعي زي يا غرب رواقعي زي وهي هي والله هي سوري لمبركو جرم الباب وهاي دنيا دواريو دواريو فربان هاي قربي كم كل هذا ليا قبل كم حانو إيميت تجدده حكم كتشبان ساسانو إيميت مركز ده دراديت أيان حال ده هاي يعني خبر واقع إيسا وقرنيت واقع قلنا كم كم تشتت ده ملا جينا درون كل هاي ده حالنا إن شاء الله يقرا على نقو لمبرتن سيف كريستان ايا المغرم ساسو قوانيا واي هي عباس عباس ويركو قرنا
الراس بس فيسبوك ودي دي ولا كل فيديو ملي عندنا كل ملي هدي غير على النقاط نبدأ نبدأ نقول كلك حي إن شاء الله شنو ذا ينام فلنا يرسو عندنا يرسو ما حيته أنا ماذا هلاي ده العادي واد يدريك واقع واد بشر ما عرفني ما تدوه شو تصير ده لأني بصوت هذا يرسو خلاص ما حقلت خلاص أما كان يقول عليان هلا. يا. نيجي كعليان هلا. يا والله يا ولدك غالي يسي والله. شرمك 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 سجع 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 أمبان تلدي يسمك الله والله. هلا أنا رجيك كعليان. ما قرص. عدم يا قريس والله يا. ما قرري. ورجينا ما مقلين. ده ورجي هذا وقع قصدي ما كودن كسر كشيء. ما يا ولدك وهذا غالي والله. والله. والله هذا غالي يا. أنا غالي ما هي مركا. يا. ما بعدي. أنا المالي قالوا لي صاريبي هبروبي أديك والله يسيح ما هي والله حمدي أنا قهرت حمدي أنا ميجي دتك وحنكر ما قرت أنا وأخو أقول كان أخو قرنا هاي دتك كان قرنا هاي أردت أنا سفي عندنا أنا المدي بان هاي وادقرسان ما قرت المدي بان أنا تهاي ده أنا وأمر أنا أقول هاي محمد كرجرت أنا تهاي وادقش هاي ها وأقول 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 ما كذي وحرتها وأنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك المهم حويان أنا هذا تلوين بسينية ما كسين كرة تلوين تلوين أنا قد أنا قد أنا تلوين سين سبحته أنا تلوين قاعد تلوين ما تلعب سبحته ما قرتي عادي قيود أنا يرتك ما قرتي وحويان قفك السبعة دونك باكر أنك باقرون كون ويلجين حاجة ضد كابيلا هكذا ولا لهن أي واحد لقي بسنتني ما قرتي وسكديجة يعني وح صح يعني مكتمل سلبي حين شرين لكن وسي وضعها لباتوين ك وحيابها إنه قد ع سكو مدبان كورها هين ما قرتي مركا واحد لقرا ما تهذا ما دنا يرتب مدبان أنا ما قارك في سبقي ده ما قريسا هذا يروح ويان نينك أبتيك أو تهي داري نينك أبتيك هم حمل عايا ما قدي ما عايز ما فهمتي أنا على الأقل عدنان أنا ما نقصي دسكينا نقطة له ما قرتي لكن يدا ساسنا وحبو احترامه إسكو قضية بان هاي ما فهمتي هذا لو معنا بالكوسي ده كوسي ده بلين بدل بدل سودة واو وإن شاء الله خد كده حقو كده رقعي صغر مرة أنا سودة وكيف يا وعندنا هاي كنداري هاي كوسة كوسيدة سودو أنا لا أبان فرق أنا هاي فرشيدة صح خد لا واحد كحل طلع ميدا دا خرا صح كوسة ما دابا ولا لا هاي محمد دي درجة ما أنت فرحان إيه كم حنقول وين مسرت ما دام أو حنقول يعني ليش محمد قرقر كي محمود قرقر تجمع إسقاب صدام أو حنقول ولا على ضيق وقلا في ديان أبا نفرح سنة هاي تو حوايا هدام صار نقدت حن على آن ولا على هجبوي أنا وحنقول ده دب وحوايا دلش ما قد حي سماها ودب نكاح ما قد حيا دوير يا في ميسة يعني الحمد لله وحنقول وانت فرح سنة هاي صح قول يا قواني ما شاء الله واي مركا عضو مركا ولي جاينا وحن كروان مقلي كرنا إلا يران تيادي إلا وحن كروا ويات شيو إن أنا نهاي داد محمد قرقارتا أو قرقارتا هوية أو هوية ويري رسم على ما شاء الله طيب عدولي مادام بيا شايدي ولي با وحن كسي فرح سنة هاي ما دابا عنو عنصاعة هاي ونسكدالة هاي صح ما شاء قول يا قبني ما لا يهارها وصعد من ديوان روح هاسك ساقا ولا لا نود هلا يهار صح تفاجئ قرص عدان لا يهاي تم عارفك سيد أسوأ إن شاء الله أتمنى كل سلامينا إن شاء الله إن شاء الله والله إلى هكذا thank you هاي نال ها هذا ما حصلت هاي يدنا دور كيف بنسوي عسى وضد كان غرغرانية تليفونه ده وده ما شاء الله تبارك الله وقولي قبل نمو أنت كلا بنسوي عسى يحلنا نقرأ على النقطة واسكدينا عينا المقرنة سين سوق قبلنا أنت سوق قبلنا وهاي هاي سلطان كمال مو سوق تعاو إنك سأقولي أنا شيخ ما يحافظ يا هاي سوق سلطان كمال هذا دواء أجد هذا شيء كذا صح
هي ضاوبة تقولي صح كلام قبل كرتين هي هذيك هذي روك ضاونة يا هذا روك ضاونة يا عيونك قبته هي ضاوبة برتني صفر أسر زاولي يبلي ويا سلطان كمال شخص سلطان كمال بوا أنا إنك استحيل الدم بطهي ملا وطهي حقه ده أنا قبل تبون كي بركي نوطهي محبوبة جامعة دكتا انتو دون فيد بيسخة سحري وقويني هنكم الدبان سلطان كمال بالدها ويني كاس وانا الشيخ غيرك مكا كول في كول عادي يكون متشيرو وادركتان دي نقوك لك حين خلاص ان شاء الله ويا نقوك لك حين ادي ادوه ما ستهين ومن دالي كولكين انا عاناها الحقرن هاي سيبيني دب مالها انا كو سيبيني عاناها عباس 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 إنا لله وإنا إليه راجعون قبل أن يرجع عليهم دي المية دي مو بحر أيوة ما كمرض صاحها طنيه وصار دي مو بحر صار دي مو بحر واك هذا واك ما شفت أسبرت عن شو قلت له كمرض حتى ونقفل وريه وريا إلهي ومد سيقان إيه قوتها كمرض صاحك دي حباش إنه بهدي لسانية والله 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 ساعد يقول سي يا قوتنا دي بقى كده الآن بس في طلب الله نختار دقت شكر والله الله يقاسى والله العادي بضيع سيا سوا والله يسيك والله ما حدو عدنا بشي محمد قرقرت أقولي هاي هوينا أقولي هاي أنت كلي كذا علن كنا علن كنا أول خروم مريم بس مريم بس مي أيه كنا نسقي جل واسكلا أيه كنا واحد يسير لبوزين إما كنا يقوم باسكلا يعني أنا سمي شلي ما والله أنا كبر مريم كمان تدي لسه ما كان عدناينا صدق وجوه القمر وعينك مريم كشان اللي جوزت أنا إلهي ما مرنا وعاقفت مرنا وارو صح شلي بعدي جوزت وعينك مريم لليرت مريم بيسارين لليرت مريم بمحارد هاي إن فيسبوك يسارين أيه قوم بحفل لها ساقط وذبت هاي أيه قالت إما كان حرانا يا وعينك مريم كحدي كذي كتامل وعينك مريم أيه ما عينك ولا سوشي والله إما كان حرانا يا كلا يا عونا ان شاء الله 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 صح ما انت حدي محمد يا محاضر يا مديبان انت ترين لي اي هي حدي هل مره اي بده يسيني شمد الحمد حدي اقوي هنكي وقضيا شيدي صلاه الدين تيدي علومه تركي دري ريك انا دليبا اسكراس كليا انا هيبا حدي هل بده اي هي وما انت ترى الملك يا كسو ودا بخيسو او صلاه الدين تدي قول غار لي هنا ترى سو غوينيا او غديدودي ما ديوانو اسكو دوبانيا عدنان بس هكا مقال اما كم محبه وطاس اول هرب في كده كده ربي قبتي قالك ماركا كوسو درني محبه محاي سميسا وين يقستي سؤالي ويدي سيدتكي ولا وقتش وابي وطا عاوهم بليدا قوسة فراولو سو تورسي ماركا علي وحنا يددكيغا انتي كم مقال هوشن هالسوقشو انا اسمالي عدبا كم مقال ما ديوانو ساقال لفوض ساقال كي لفوض بميشو ويكوتشران اوضياشو دي واقوشو دي عدك استوى وحن محب قارة اوتشي بلاها كلا ولا لها يو قرقرت او ما حديت هي ولا لاني حديت هي سلعس دامه محمود يوم حاله هاي انت ولا لها انا لو اقول لكم نقول جرت سيده يقود القادنا ايان سيده يقود القادنا ايان علشان شعب كان مديبان وقودسن شعب كان مركز طبيعي يقود من بدون كسو جيري شعب يقود نسب كودي او كودي افترس كودي سيدا وجود القاتل عنان تود يا قيل تود يا علشان انت اصلا من الظلم ذا انت اصلا سنه هاي انت اصلا أنا بأفكر هالرجال يعني بعد كيس ندبه. قلت مرك الأسبوع اللي قوس أضربه كوري تاني ندب كي يجي كيري. أنا ما كان حناقة فيسبوك بانقلا بني لف. مرك بتجاني هسنا هسنا اللي يقول هو فيسبوك بانق قيلي ياباني. أنا بفرح سر النفسي بانق صباح ياباني. لكن بعدين كور رمضان عمالي كهاد لا أنت وياي. أقولي اللي يقولك هني. سدى بدري مثلا. مرك واحد يعني أوكي. سدى حديت هاي. أنا ويلاني نعد كيس كيري. أت كيس كيري سدى بكو يشان ندب كي يجي. مرك عاد بقوم هتسين هنا وأنا نقوم هاد عني يا مرك وبعد يا مر لبعض. حدقت إن شاء الله واتساب كان كسر قبل حدقت يدنا نوري ساعة وإن شاء الله حدقت حدقت حمر باكو قرن أباي إن شاء الله واسكدي يعني أنا كسر قبته حدقت وياه حدقت حمر قبل قرن تاي وياه حدقت هو أيام حيته مح حمر حمر ديالي حمر ياله يا لو قلت بيا حمر يا سكلي مش شرتين صلا تاتو مش شرتين قلوبيا شرتين قلوبيا
لكن ما أنت مركان رجل كي يجي ولا لذي لين بدو بيو حمان هوا أركنا قارب سوق ري أنت ذوي شيء كان صندارو مقشان معها واحد واحد لقلي يوم معها واحد واحد دلشة واحد دلشة واحد واحد دلشة على كل حال حدقت وين كوين هذا باي باي إن شاء الله صور كوسرنا مقرنا يو صور فيك كوسرنا إن شاء الله لكن مو يدي ماكو أرك هذا مركان قدوم إن شاء الله لا إذا كيس خير بين قل فيسبوك جاب كسوق ريشو وين وإنا قاد لهذي سوا سوا عمتش عليه دتك قاد يقول هاي سوا إنا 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 كل يحرق. وكنا. ما يشج. السلام عليكم هذا السكة. ألو. ألو. ما غزا. ما هي ما كم غلي. ألفوك ما صباح حين كحرك ديروت. قرط صباح صباح. مركب قوية هاي سامسونج بودي جرسي. مارك ترى سنة شفت هي مارك. كي أنا واحد تري كي واحد دقة دارة كي يقول نبى هوية واحد كده عاون نملك دقودي عاون نملك نورلة ما شاء الله تعقوم على نور هاي نقصع قصع وركزين أنا أقوم ولا ويتي كل كشنان ولا لا دقة ودارة وقاعدين كلية ما دقة ما فهمتي ما أنا بس ما لي ولا دقة لكن أنا هاد وحنا كهلا يا موقف كأو مديوان مديوان وان نملك قرطة هوية ليه الشيء ولقي الله هنا أمسنا في فتاة قرطة هوية ماذا يقول لك؟ هذا هو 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 سيدا أسواي أخوكم أقوى نادر وما حد سنتي هاي إن شاء الله كلا كلا ولا لي معان أنا يسيدوك أنا سأل الله يعسيك أي إن شاء الله وبعني فيسبوك إيقا ميسيتشرك إيقوشرا أم فريندسك إلا أه كبارنا نمك نصوك شي واي هاي واي هاي واي هاي حديكتي حمر آد بنوش على عاونة كقيب قادته لكن آد بنو غحمة هاي المرتشرت بأتخذكم مرتشرتو كسوعة كسوعة عندنا وهذا كنت أدير حان ديكي أنا داونس ها واي هلا مركز فريستيسك ها سيق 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 يا عرضك يا هوي متوسق قري أي دب ملا سودو هذا سودو هذا لكن عندنا حركة صلاة هي أنا حركة ما هذي سودو هذا مو قوي يعني أنا ما أدري وحشوك أنت سيح هذا أدري إنه سيح هذا أدري إنه سيح هذا أدري إنه سيح هذا يا الله الله يا حبدي سلام ساعكور سلا حيد يا مكسات ايوك ودي انت لا بس احمر سلا حيد يدك هبان حيد سلا مبان حيد كير بان حيد يا حتى سلا الحبو طاي انا غير بالحدي قولكي اتمادد ولو سو غريو ود اديا شادي دقن كاغي اقويي هان كاغي سياسيين تادي او ادرت دما شادي والله حد كنا فنس انا ادها سيد حمد يا انا غير قفا كو سو غري نمبر حقنا بقول 40 نمبر دو سو غري انا ما ناكي غاربا يا كما قالوا في الفيسبوك يقول كتير وبك قال يلا يسوع أنا يبنا وعنا إن شاء الله ها ما إن شاء الله سأصنع لما كده ما هنا ها ما يقبل ده سكيل يسوق سولو ويهانا سولو سولو الحمد لله شاطر الحمد لله سولو ما
قدومي مسكين بانا يا اسكسلو اسكسلو لبا يا روح عليا ويل كان انا هدا فيري وحان هاي ناج محمود قرقارتا وحان هاي ايراب او مارتا هدا مدلود او اب قال انا كابترس اب قال انا ما فهمت صح لكن محل يابان ولا اديق او محمد قرقارتا او مديبان اياد واحد ادها كعريسه انا قورت انا دينا فهمنا هرت انا كعر مايو لكن مركي هوري اديق عرري ما قرتي هذه أنت فقاتي مال عدي قطع غي ما قرتي أنت أساسا نوبا كل أوار كالي كالي أديدي ما فهمت أنا أنت دريسو ها كنا واشين كنا قار صح لكن wixii dhacayada waa laga wasiirayaa ma sha Allah meel bashir ba ka socdo dadkeenii baa tihiin noo imaada waan jecel dhalashadeen gurgaartan mid hadal ku daraameen mid aad ka dhalateen xaq aad u leedeen waan sax marka adiga hadalkaaga dan ziifiye macnaa waxa la nin uu iyo uu iyo xaraadinaya oo harto ku imaanaya marka horeeyto horta anaga aan dad weynaha harta adiga ma fahmin harta adiga ma fahmin harta noqdad aan isku fahanno anigu ma ka hadlin dhul iyo wax ma ka hadlin ma garatay anigu waxa ka hadlaya يرسب انا وحا كهدلي ما قلتي ها انا وحا كهدلي ددكن مدو الى انت سنودود با كلا ما قلايدان ما قرت حتى انا وحا ما مركي دوي ها ما قلتي وحا لي ما دوي ما كودي ما نشيغان كلها اني لحمي ما نو اوين مركو دلتي لكن ان انا جيران كيغا او او كلا اهو عرب ما كو دلتي انا واسك برورتي وحا كينيسا أنا دتك ومركي ولاليين إيميل وردجان إيميل سلتش وجان أي إستريمي كران ما كرتين لكن ولاك أدوك مركي كفو قاتي إيه ما قدي ولاك أدوك مركي كفو قاتي أو نمشي شيء ده شيء سود ويستي أو حاله را هذا كفا ها ما كرتين نفس كهذا ما يعني قوم حكاله واقع ما كهذا يا أنا عني إيه ما كتراهيد عادي قاعد يسأل ما جسني عاد مركي هرد جديد ما كرتين هرد تاوي أنا فهمت مركي إيه ما كم كاسب صان قنا إنه وحاسب صان قنا سمعتي هاي كوسا. وحى القلادة ولا عطيري. وحى القلادة وحى القلادة ونحي هدا على الصحية. وحى دكتي أو ياشن أكو عيارين أنا جا هدا الصحية أنا جا إزغور سنة أنا جا هنتين صدار سنة أنا جا دكتي نتين أنا جا ورا عليه نتين أنا جا نجيكتين مش هنتين. صح. دكتي أشتكي سين وادب حيرت أدوراتين. دكتي هوي دارب بس غور سن هو مكتح يعني هاد هوي أنا هوي اللي دارب وباي مرة. صح. نعم مرة حنا هذا الشيء. صح. صح لكن دلش كم تحس صح لكن أنا أبيك دلش أنا قد تحس لأن محمد قرقاطة أنا محمود قرقاطة أنا أنا إنت كيران ما بدي جرعته ولا جرعته ما صار قصير صح صح حاجة تمام صح بس بدك شيء جاي استدبر ده يكحيص وما لي صح دلش إذا كم تحسه صح أنا كمان صح ماشي الله الله أنا إسكت ده حمدي حمدي أنا وحرمالي على ما دخلنا اسكت اريس الصبح وبنعود عندي عرنا والله جوابنا وهاي ما شاء الله ايمكن ايمكن قال جسمي والله قادر عليك يا برك تركوا هذا والله وانت البي ما كنت عيالك شكينا وحصل حاولنا عندها وانا يعني ما شاء الله وما حسنت يا بابا ادي ادي انت ما قدامك وانت سنتي صح ما انا هذا انا هذا ها قاعد يكتر احنا اللي قلت شرها اللي قرانته انا قال ما انت هذه اللي قلت انا كنت مقنعه ما أنت الحمد لله ماله قديلا ما فيش صناعي بس ليك عايز كعايز ما أنت مرت هذا ماذا أسرع ترى هنا أنا قديار وين أنا يعني واحد دوني أونينا واحد فهمه ما هذا هو فهمه ده ما قصدي ما قصدي أنا وين واحد فهمه أمبري الله يا فيري أمبري أمبري سود وين أمبري أمبري يكون بري ما شاء الله بس ما واسداس حلينا يا وش كمان أضيعش قلت على يشرك ما كده حي قبل الله دي مرت أنا حمد قلت حالات إذا ماشى شو يشرنا كم سوى طيب كل كذي قرب أمير شيء لا يا كوفك يا صفر كان شرف في عاد منكو سلام إن شاء الله إن شاء الله هي حدك تايدين بدنا نكون إيجينا إن شاء الله تني لهم بيهايت وقبلها عاد كما شاء الله أنا رح جيده ومقرنا سا إنت أصو صراحة أنا كهدي مرة بشيء يقولي شري مرك إن شاء الله إله إذا كيسة waa mahadsan tahay leenay walaashay iyo inta nagu xiran oo na daawanaysa waad kaysana saqayladeed iyo buuqeyga
انت فيسبوك ايجا مسنجر كان عايز حمدي قلقع وادا يسو وخي كرت ان شاء الله سليني سو قبطو مركا وا مهد سنتي هنا ما قبونا سو مركا حدكت ما قرانا يبر واتساب كان ادنا هدنا واه كان واتساب كيدني وري الهي حدكت واتساب كوما جرتيد خدك فيسبوك ني خدك كوما جرتيد مركا قف سو قبطت خدك سو جري سبايو يقرا علينا ان شاء الله انكست هدا كولكو عادي هي ريس صومالي يحلي كان رير نحال دها صافلو يو السلام عليكم سودو ما قرتي قف وين بكو سمي
ولا بقف كاسي هذه مو كسوق قاري شخصين عرور هذا مو كسوق قاري مركا واحد ربا مركو كله وان كل حال قلنا يا إنه كليرة هذا وحوك حال قلنا يا وحا دعية سيا وحلو سمينا يا ضد كان كله وحلي وحن كتبنا يا سيا أنت وذلوك قلي يا ما فهمتي سالو قن عنا يا ما فهمتي ninka soo ma dibaana anuu milin jeedna kalmad aan ku soo celinay ninka soo ma dibaana isagoo yar uu garanaya inuu yahay nin maxamed ah oo waliba maxamed gargaarto ka sii yahay ma garatay oo waxa jira maxamud ka gargaarto walaalihiin ma garatay laakin waqti dheer baa la kala maqnaa muddo waxa la doonaya hadaba maada maanta aleedin waan raali gelinayna de systemka lagu raali gelinay ma garatay marka odayaal badan baa imka soo hadlay oo waxyaabo badan bayaamiyay oo waxa la yiraahaa hatta odayaal madibaarna way soo galeen iyaga laftood waxyaabo badan bay dadka u sheegeen ay u bayaamiyeen ma garatay marka aanu waxa ku qanacay ma garatay laakiin wali 425 marka ka baxaan si rasmi ah u soo badalanaya ana soo galeeyaa ah ma garatay xafladaha dhacay saleefkan ugu sahambareysan waxaan soo hambareeyay anigu wallahi shakhsiya somali ka baxba hawiye iyo gargaartay gabooyay aniga wax qofka guul markuu gaaro amba wuxuu ka gaaray aniga way taqaan xaasid ma yihiin dadba xaasid noqdo oo qofki markuu guul gaaro yiraahmay oo albaab kale ka furta hortiisa anigu ma yihiin qofka horumar gaara waxa jira thank you maanta dadkii marxalad baa gaarsiisay ma garatay waayo dantayda ku jirtaa inaan taa ku ما قرتي وح برنامج جوه هاد ما كنت قولي شيء هاد ما كنت قولي شيء صح هذا أنا خذت كويس عز الهوية صعية تي أنا ما هو يقول شيء تي ها تي أنا وحكم ما قيمة قد تي نطلع فلوس وقرينا لصعية ولا نيا ها متجاية ما دي بعرض أنا قاعد لكن تذكر ودك أوجي نيل الشام قرب كودي نيل هاي ما قرتي مركا الحمد لله وأقول أنا وأنا قرية ما قرتي لكن إذا لفت إذا واحد ربع يوم كدت كان يومك مثلا هويها أم بدت كان مدبانك يومك إني ماها إني دتك ولا له دي هرة مثلا جبويها إني كنت تان ما لو باهنا ما كرتى أنا معاي ما أدي كاهد مايو أنا ها ما كرتى لأن يربع يومك سوبر س أنا كمان هنا أنا واحد كاهد يا مثلا جبوي أنا بقولي جاي ما قدي مني لكن واحد لازم كويسين أفهم هذا يومك أنا شخصيا مثلا ما كنت دودي يا وقضيت با وطا ما كرتى يومك أنا كقضيت با كنت تودي صح يا قديم ولا دمار وحكي بحكر ماي سمعت هنا هذا. وأنا أقصد هاي. ها. قد هاي قصير وايد. ما قصير هذا والله. نعمس. يقبله. ها. عندنا هذا. يقبل. عندنا نضربه. يا هذا ضرب. شو رأيك ما والله ما هو يضرب. ما يضرب حكر أنا. ها. أنا ما نفعت صح. صح. صح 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 على ما غلطت دوس كان مغلان ما ذا دقيسني يا دمي قرار بقول ما كان صدي يا سنا صح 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 iya safka kuma go laakiin dad baa in ku jira leel markay galaftooda ku jira baalka dadkiina waa garanayaa dad baa jira dhalinyar badan baa jira wali qadiyadan iyo galaftooda waxa la yiraahdaa maxamed maxamud gargaarta ma gartay ana si fiican iyo galaftooda u fahamsan ma fahmin marka ha sax صح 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 ان شاء الله تعالى وقبل السنه عدنا ان شاء الله صح صراحه صار كذنبنا ده مقصود بده في مدينه بنون قرده يا ما انا مدبحه كان ثاني
حتى أنا قدرت بيبك حمود يا عدنا بوزير لبيرو وركبوا أنا وحين يشجع أنا وحتى قضية الجبوة يا مركان قطع أنا صراحة بعنا ولقي الحمد لله وقتها أنا ما هي ولقي نن كرسي دون ما أنا هاي ما قرتها إما كلفت يا دنا وكرسي دون ما هي أنا واحد دهرت يا جماعة الحمد لله أنا واحد كسارة جاد ما هي ما هذا هذا يا كسي كسي أنا لو كسر قواني حتى كرسي دون سيد والله عد شنو يا كنت تعلق كرسي حاجة سواق مرة بس كسبة ما قرتها مرك وحويان هرت تذكر وين أو قال أنا مرك حمدي دعات لي كتها وح ما كربتو أنا جا قلفت لي مرك هذا القصة بيري أنا وح ما كربو ما قرتها ولا وزير ما كربنا ولا ما كربنا أنا وح ما كربني يعني شخصي هاني يعني وحدنا ها صح صح كان هيا لك صح انا ما هو صح ما عيالنا تو عيالنا على صح صح تو عيالنا كمانك هنا ايوه يا قبرنا باقي حراوي سنه والله العظيم ها والله والله العظيم حق بقي ما قرس سامك امك احنا عانا لو شوي حق بقي نختارك انت لو شوي دوين والله انا ما بعرف دول عندها حقوق ان شاء الله سفي عبان حريق الله وحلي راه ان شاء الله وحنا جعلهي ان مربا انت اودياش يا دسك مر لسوش شيدو برنامج اسبوعي يا سميسيد انا واتلوين كي ما قرتي ما يا موبايل بعد هدو مشي وصل صلاه يا ما قرتي وكو كان شي كذا ابا يكون سلامي ما انا ما هران كاني لها ما هران aya ninkan dhowr sano joogay jarmal lama 8 sano 60 sano kii markuu shiri qaadalay wax la kaalay adar wax barashay wax marka gabooyo balaayo daba orday odantii si dhan uu kulmiye marka hadda wax barashada ku jira waxa weeye laba shahaado waa haystaa shahaado saddexaad bin ku eriyaa marku soo qaatay hawshiisa uu soo dhameysto ayaan keenina qolka maran keenin la marare marare in sha Allah khair weeyaan anoo gool baan idin rajaynaya laakin dulqaad ma loo baahan yahay dhalinyarta kale waxa la yiraahaa gabooyahana هذا سوى ناكسين هلا راح أبغى قفك أركسين سوى ما جي مارس. وعليك صبرت ما تبغى. عادي بقول شيء. ما هذا سنة ذبح. سو أنا بقول ما يحمد برت المتاجي. يعني قرأك قرأك قرتان كان حدها. جابوا يا وضد كي. ما فهم إسا. أنت أصلا سنة يردني سود وين اللي يبتدي برسكنا. صح. ما حنوك يدل بيك قبائلنا وأن لقب واندريمي. صح. هذا ها حتى هذا الديار وحروها يوحي كل عين قرب تاجي هاي. أنا دو ذي. لكن ده رشادي بعتمد عليك ولا يشيني يدي. ده رشاد ماشي تام. ما إن شاء الله خير وين. هاي على ردي مع كودي ما لقوك. صح يا محمد يا نسو انت حق محمد دعوان ستي في دعوان صفاد ميرو صح نعم بايا ان شاء الله والله وحنا ورا ولا قبحيا ما قرت ان شاء الله انا بروجرامي ولا سمينيا واخ كسو لها هاجينيا ما قرت هذا ما قرت ما فكر كان عاوي يقول ويا مره دين على الناس وجيدان هيو عاد ما كون سلام يا لينا هذا ما صوت حسيت مشكين ولا هاي هاي قرب حقك ان شاء الله يلا انا وصلت يا السلام عليكم هابر لايف كنكسر نافذحية سودو السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته دومي هي بقى ماشي فديا لايف كنكسر ناي دول بدل بس عطي سودو مرك لايف كوت نافذ ده ما شاء الله تبارك الله واعد السلام ودومي ادي ادبك والسلام سودو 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 ان شاء الله هبو هبو ما هي عطي بطة عطي وانا عطي وانا ما شاء الله تبارك الله هو ده قبر ده ما قدرت ام بهبر قبر صح لكن انا ناديرت اللحم يا دشي يعني ناديرت لحمي يا لحمي يا دشي اوكي عبد ما قبت وقتها سوي اوكي وي سدو ما شاء الله ودو ودو هاي اه يورسيت في حاله عافيتك والله الحمد لله ولسك في عيني والله ليش اكو جرتان ها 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 لا فنح فنح لكم حق كذا ما دام لو بدي غيركم دلال اما كره لي شيء محمد قرقرت وانا يخل لي شيء هبر حق لنا waxaan ka leeyahay arintaas aad ii aad aad u soo dhaweynayaa marka ugu horeeyso sax ha ahaato dadka sidoodaba bini aadanka ah qof kale wuxuu uma sheegay soomaali weyn oo wuxuu sheegay markaani sax soomaali weyn ayaa wuxuu sheegay sax nimanka maxamed gurgaati la yiraahdo soomaalidana u taqaano ma dhibaan ay dhahaan waa niman maxamed gurgaati
صح ها تو ما شاء الله تبارك الله واني ما كسل دنا صح بقرتو يداها وحا ما انت دباتة كيستينا وا الله إلهي كتورنما إيو كالجين إيو الله إلهي نبدي سنو سلام بانو حاسا بويا صح هاي دو شبرو مغلصة هاي صح كو صحابة هاي مركا وحي جيين قميسي دباتة قميسي جيسي صح ما انت لكن الحمد لله إله بام هادي اسكالي وحك استوي دماغين صح waxa weyn badan oo facebook ee aan ka arkay qaladaadana way jiraan oo dad Soomaaliyeed ay ku hadlayaan sax laakiin waxaan leeyahay maxamed iyo daame sax iyo silcis iyo walaalaan sax waa dad wada dhashay oo hooyay aabba dhaleen iyo curud ku xigeena iyo maxamed ma garatay sax ninkii ka nixi lahaa iyo ninkii iska deyn lahaa gurgaanta uu istaagay halkuu maanta yahay meel buuro wada socdaan sax uu talaabsaday kiisalay daban daabii wadayo dib u dego digtoono sax wax badan waa kala qarisheen sax xaqan wax badan waa ku istaagteen sax laakiin maanta tageen oo talaabsadeen sax buktay copy kaaso sax garatay sax Soomaali weyn aan leeyahay ninkii hurdaayo hurdada ka kac sax ninkii hurdaayo hurdada uu ka soo kacay sax xamo gurgaati waa boqortooyo sax waa ninka lahay saldanad sax aqligiisa iyo maskaxdiisa iyo dadaalkiisa yaa ayaa gumeysi ku taliyay in la kala googooyo لكن وهم كده كسرنا وكده صح ما قالت رجينا يا الله باذن الله الكريم ان شاء الله وحاله النساء مركا دلنيرتا وحاله الى مديباني ودلنيرتا وحاله محمد محمود قلقاتي هذا محمود كليك قاعد يقول تدي لا ما قلقاتي ودا لا قلقاتي بس قلقاتي لا وين المهم انت ما قلقاتي ها المكر قاعد وحان لاي هاي saudantiin horta gacmaha is qabsado sax jeelka soo koraayo gacmaha is qabsado sax gurgaate waa mid xamdiin waxyaabaha la sheegayo oo sax zinka baxsan yaa jiray buta jirtay waxa isma jiraan sax xoolo isku qabsaday waa waxaanu wada dhaqteen xoolo way isku qabsatay way ku kala carootaan sax hadana la dhimada waa taga jiraan marka koy ma sidaad moodeen ma ahan aan leeyahay كيف قرقات عن لي هاي؟ زي ده سواي هم رأي لي عيسى قول لي سالفة. فيفا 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 فيفا. الله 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 ها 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 ها. أنا قدر أنا قدر. أبغى كوس سلام يا ور. يا إن شاء الله. أبغى لي سلام إن شاء الله مركز تشوفتهم ولا راح. gana wandaalay inuguna wadaasheen khayr allah inasiyo reerku halkan baa caawin joogeen maashaa walaa in wandaasi guulkan baa hal mar inasoo waayay wandaalay wallahi anigu wandaalay may hal mara de waay dadka inaan chaan siina wayaan wallahi dila chaansku wasoo gabagabobay chaansku wasoo gabagabobay hal mar shalay markaa xalaga yaba inuu leef ka daawanayo suudu leef oo nooga qayb qaatay insha allah faransku jooga ah nay faransku jooga أي مكان على رسالة الكاف هيسا؟ يا أنا عمري والله عندك وقلي. لا ما مركي والله أنت لا مركي مس مسلس. ما هي والله. وهذه يا رئيس هذا مسلس مكان على رسالة. سو هو وين بقى وين سو على لي أنا حاجة بقول عليه. أبوان بس يا محمد كتير نلف مر بوا هيسين نلف كتير نوع تان كان كان كان. والله ما كتير واحد رجع ما تكاب قادر هذا. هاي نورا اسكسيحة وحاوي يقرر على النقوة أركي كول كاغا لكن ليه فون كتر يبوان تانكيو هات بكم سلام إن شاء الله خير وين إن شاء الله خير هاي وين كاس إن شاء الله كان نظر ينوبة لنا وأبوان هيسا غاني وسكلي كلي يسورا وين كاس
ما شاء الله خلاص نوالي نوالي كنا ماي نوبل إن شاء الله عفز يبل سامح ولا لايك الصومالية أنتي عارفين كان عمر كان بلوني عدنان عادو كحسن على يكر كان يكوك عيسى كان سكوت كيسان كوك عيي وعد ما هتسنتي هين في فا المجر جارتي عدنان حتى وينو صوص على تصور كبقرطوي ذا جارتي فيسبوك كيسا كوسر ضعضية وأكو كايلو ولا قصح حياة واللي يبل قول ناكت المشة تكتب قول ويا قول ويا وتصور قول ستي عدنان عاو قول ستي أنا جرجرتك وصدرته ما شاء الله تبارك الله ما هذه أضياء شراسين ما دواس ما الأضياء هذا كتير أضياء كتير ما هبارو أبا يدك كلام ما ربك سواه ولي إلهي يوم تسي قانة نبرك سواه دوار أركان بركب لي محنكو قطة وشر مرسمة هي هاي فوري محا وكسك بحي نبرك أشر ملقف كيسوا عفرو يا دبي هو يدب هذا بين نير بانو هذا واي هاي سلانت النبذين هاي بس تروي كبحينه. كبحينه. ها لمرك يمكن سوى عي بس نسيب كيسة واكدي واكتيجينا لمرك أصلاً مكرينها. لكن كل عادي إنه سوى عي لا أقول هذا أمل. إيه خلاص إن شاء الله هنا. إنت سألك بضني. نبذي نبذي إن شاء الله. يلا إن شاء الله خير. هاي عنا جوهد. جوهد. كا. فربلار كتر. فربلار. ماذا وحي لها أنا فربلار هين. يا والله والله إبرك قريب بس كرسي نوعي ما نوعي أصلك يا زلمة يا كرسي نوعي هاي صو عدار ودرك قاعد قادر مسافر شكت حل متريه تضبطه سجيتة إلا ما تنبض درتة تطبيه تنبض درتة ها سوى إلا هو يا واحد لفكو لفكو هاي See you tomorrow. Good night. Bye bye. I'll be in the salam, inshallah. Bye bye. Channel, I know. Bye bye.